ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. سبحان الله. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تھوڑے، تھوڑے۔ درود پاک، آواز بلند۔ اتے، اتے کر تھوڑا جیہا۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. بس، صحیح ہے، صحیح، بس۔ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. صحیح ہے، صحیح ہے۔ بسم الله الرحمن الرحيم. قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون. قل هل ننبئكم بشر من ذلك مثوبة عند الله، من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنزير وعبد الطاغوت، أولئك شر مكانا وأضل عن سواء السبيل. سبحان الله. وإذا جاءوكم قالوا آمنا وقد دخلوا بالكفر وهم قد خرجوا به، والله أعلم بما كانوا يكتمون. سبحان الله. وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت، لبئس ما كانوا يعملون. سبحان الله. لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت، لبئس ما كانوا يصنعون. وقالت اليهود يد الله مغلولة، غلت أيديهم ولعنوا بما قالوا، بل يداه مبسوطتان ينفق كيف يشاء، وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا. سبحان الله. وألقينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة، كلما أوقدوا نارا للحرب أطفأها الله، ويسعون في الأرض فسادا، والله لا يحب المفسدين. سبحان الله. صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين. سبحان الله. من الشاهدين والشاكرين. سبحان الله. والحمد لله رب العالمين. سبحان الله. معزز مکرم سنی حنفی بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا ہے اللہ تعالیٰ جل مجدہ الکریم سبحان۔ تہاکوں ساکوں اپݨی اسلام دی سمجھ ݙیوے، محبت ݙیوے۔ آمین، آمین۔ چلݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ منݨ دی، ادب دی۔ اے جو آیاتاں تہاݙے سامݨے میں تلاوت کیتے، رب دا قرآن تمام کتابیں دی سردار کتاب۔ سبحان اللہ۔ اصل اچ ساݙے نال اے دھوکا کیتا ڳئے کہ بڑی تنگ۔ اے لائٹ بالکل پرفیکٹ، بالکل لائٹ دا پرفیکٹ۔ لائٹ تھوڑی ٻلے، تھوڑی پرفیکٹ۔ اور تاں کر وی آئے، کجھ تے پڑھ کرتا میں۔ پر پرلے سائیڈ نہیں لڳ سڳدی۔ قاسم، ہݨ کھول تے اُݙے لا ݙیو۔ وݙی لائٹ نال۔ لائٹ کوں ایہو کرو۔ تے لڳ ونڄے نا پرلی سائیڈ۔ چلو۔ جو ہاں جی، مقدس جی۔ کلام میں تلاوت کیتی ہے، اوندا ترجمہ سماعت فرماؤ۔ سبحان اللہ۔ مولا تعالی جل شانہ فرمائے، اے ایمان والو، جنہوں نے تمہارے دین کو ہنسی کھیل بنا لیا ہے، اور وہ جو تم سے پہلے کتاب دیے گئے، اور کافر، ان میں کسی کو اپنا دوست نہ بناؤ۔ سبحان اللہ۔ اور اللہ تعالیٰ جل شانہ سے ڈرتے رہو، اگر ایمان رکھتے ہو۔ سبحان اللہ۔ بے شک، سبحان ایمان نہیں تو پھر کوئی خطاب نہیں۔ خطاب قرآن ایمان والے۔ بے شک۔ جے رب آہدے ایمان والے، اساں ہݨ باقی کیوں خطاب کروں؟ بے شک۔ ایں واسطے۔ اگر ایمان رکھتے ہو، اور جب تم نماز کے لیے اذان دو تو اسے ہنسی کھیل بناتے ہیں، یہ اس لیے کہ وہ نرے بے عقل لوگ ہیں، انہیں کول عقل دا داݨا ہی کائنی۔ اللہ اکبر۔ تم فرماؤ، اے کتابیو، تمہیں ہمارا کیا برا لگا؟ یہی نا کہ ہم ایمان لائے اللہ پر اور اس پر جو ہماری طرف اترا اور اس پر جو پہلے اترا، یہ کہ تم میں اکثر بے حکم ہیں، اکثر بے حکم ہیں۔ تم فرماؤ، کیا میں تمہیں بتا دوں جو اللہ تعالیٰ کے یہاں اس سے بدتر درجہ میں ہیں؟ وہ جن پر اللہ تعالیٰ نے لعنت کی اور ان پر غضب فرمایا اور ان میں سے کر دیے بندر اور سور اور شیطان کے پجاری۔ بے شک، بے شک۔ ان کا ٹھکانہ زیادہ برا ہے اور یہ سیدھی راہ سے زیادہ بہکے۔ اور جب تمہارے پاس آئیں تو کہتے ہیں ہم مسلمان ہیں۔ بے شک، بے شک۔ جیلے نبی سئیں تہاݙے کول آندن تے کلمہ ہی پڑھدن، او آہدن اساں مسلمان ہیں۔ مسلمان، بے شک۔ تو کہتے ہم مسلمان ہیں، اور وہ آتے وقت بھی کافر تھے اور جاتے وقت بھی کافر۔ بے شک، بے شک۔ او رسول دے اڳوں اپݨے ایمان دا اقرار پئے کریندن، جی ہاں۔ کلمہ پئے پڑھدن، بے شک۔ مومن بݨے کھڑن، لیکن رب فرمائے محبوبا نہیں، او آئے وی کافر ہن تے ویندے وی کافر پئن، اے مومن نہیں۔ بے شک۔ انہیں نہیں منیا نہ تیکوں نہ میکوں۔ بے شک۔ کیا بات۔ اللہ۔ سبحان اللہ۔ کیوں؟ اور اللہ تعالیٰ خوب جانتا ہے جو چھپا رہے ہیں۔ اے کھڑن لکائی کفر کوں۔ بے شک۔ لیکن رب دے اڳوں کیویں لک سڳدے؟ نہیں لک سکتے۔ سبحان اللہ۔ اور ان میں تم بہتوں کو دیکھو گے۔ پہلے آئے بھی اکثر بے عقل، ہݨ آندا پئے ولا کثیر تے اکثر دا لفظ جیڑھا آندے، اے زیادہ ٻیلی زیادہ، جیویں اساں آہدوں میاں زیادہ ہن، ایݙے آندے کثیر تے اکثر۔ سبحان۔ ہاں۔ کیوں؟ بہتوں کو دیکھو گے کہ گناہ اور زیادتی، حرام خوری پر دوڑتے ہیں۔ بے شک۔ اے ٻہوں ہن جیڑھے، بے شک۔ اے آہدن اساں ایمان گھن آئے سے، ولا گناہ تے حرام کھاوݨ تے دوڑدے پئے۔ بے شک۔ کیوں انہاں دی ایمان دی تردید کی تھیندی ہے جو او آہدن ایمان تے اساں گھن آئے سے؟ تے رب تعالیٰ کیوں پیا فرمیندے، اے کافر ہن، آئے کافر ہن، ویندے کافر ہن؟ بے شک۔ کیوں؟ ہݨ وجہ بیان پئی تھیندی ہے بھئی کلمہ پڑھ اسلام مسلمان تے آ تے گناہ تے ہیندے تے ولا اے دوڑدے پن، تبدیلی تے انہیں اچ آئی نہیں نے، کلمہ کیا پڑھے؟ بے شک، بے شک۔ معلوم تھیا اے منافق ہن۔ زبانی کلمہ پڑھ ڳئن، دل دیاں کن۔ اور حرام خوری پر دوڑتے ہیں، بے شک بہت ہی برے کام کرتے ہیں۔ انہیں کیوں نہیں منع کرتے ان کے پادری اور درویش گناہ کی بات سے کہنے سے اور حرام کھانے سے؟ انہیں دے جیڑھے عالم ہن، درویش ہن، وݙے ہن، او انہیں کوں کیوں نہیں رکیندے؟ بھئی حرام کھاوݨ توں تے بری ڳالھ توں او کیوں نہیں رکیندے؟ ہن عالم ڄاݨدن تے ول کیوں چپ ہن؟ ہائے ہائے۔ ہائے ہائے۔ کیا بات۔ ہݨ اے تہاݙی ساری قرآن پاک نے منظر کشی، سارا نظام اے ساݙا ہے۔ بے شک۔ متاں سمجھو پچھوں اݙائیندا ہے۔ بے شک۔ نہ، اے ساݙا ہی اچ ہے۔ ساݙا۔ بے شک۔ صاف قرآن فرمیندا پئے۔ بے شک۔ اور حرام کھانے سے، بے شک بہت ہی برا کام کر رہے ہیں۔ اور یہودی بولے، اللہ تعالیٰ جل شانہ کا ہاتھ بندھا ہوا ہے اور ان کے ہاتھ باندھے جائیں، ان پر اس کہنے سے لعنت ہے، بلکہ اس کے ہاتھ کشادہ ہیں، ان کے ہاتھ کوئی ٻدھے۔ بے شک۔ سبحان اللہ۔ ہاتھ کھلے۔ بے شک۔ عطا فرماتا ہے جسے چاہے، اور اے محبوب جی، یہ جو تمہاری طرف تمہارے رب کے پاس سے اترا، اس سے ان میں بہتوں کو شرارت اور کفر میں ترقی ہو گئی۔ جیلے اے پڑھسو جیڑھا تہاݙے اتے آئے، اے بے ایمان کفر اچ تے شرارت اچ جھڳڑے اچ ودھ ویندے۔ ایہدا مطلب ہے جیلے قرآن پڑھسو تے شرارت تے جھڳڑے، جے شرارت جھڳڑے نہیں ابھردے تے ولا قرآن پڑھیا ہی نہیں۔ ہائے ہائے ہائے۔ ایہدا مطلب اے ہے کہ شرارت ابھرسی تے جھڳڑے۔ ہݨ ݙیکھ گھنو، جیڑھے لوگ قرآن پڑھݨ سݨݨ دے اتے شرارت کرن، جھڳڑے، انہیں کوں رب کتھوں ٹورے، لعنتی، برے کمیں وچ زیادہ، کثیر، ڈھیر، اے سارا قرآن پاک نے اے منظر بیان کر ݙتے۔ سبحان اللہ۔ انہیں کوں ترقی تھیندی ہے کفر اچ۔ بے شک۔ پڑھو قرآن، او کفر اچ ودھدے۔ ودھن دا ایمان اچ۔ منافق جو ہن، او کفر اچ۔ ولا انہیں کوں شرارت ابھردی ہے۔ بھئی یارو، اے کیا ہے؟ قرآن پڑھدے، قرآن نال لوگ چلدن، تے ولا ساکوں تاں لوگ چھوڑ ݙیسن۔ ساکوں تاں لوگ چھوڑ ݙیسن جے قرآن نال کھڑدن تاں۔ اور سبحان اللہ۔ اور ان میں ہم نے قیامت تک آپس میں دشمنی اور بیر ڈال دیا۔ اے جیڑھا قرآن نال شرارت تے کفر، میرے قرآن نال، میں انہیں کوں اے سزا ݙتی، ہمیشہ لڑدے رہسن۔ اللہ۔ اللہ اکبر۔ جب کبھی لڑائی کی آگ بھڑکاتے ہیں تو اللہ تعالیٰ اسے بجھا دیتا ہے۔ ہݨ سوچ گھنو، لڑائی والے کیڑھے ہن تے قرآن والے کیڑھے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اے لڑائی دی آگ بجھیندن تے رب تعالیٰ ہونکوں وسما ݙیندے۔ بے شک۔ کیا بات۔ بجھا دیتا اور زمین میں فساد کے لیے دوڑتے پھرتے ہیں۔ ہر ویلے انہاں دا کم لڑائی دا۔ ہاں۔ قرآن پڑھو تے لڑائی ہے، حدیث پڑھو تے لڑائی۔ جیڑھا کم تساں کرسو، انہیں لڑائی کرنی۔ انہاں لڑائی کرنی۔ بے شک۔ ہݨ اے ٹولے وی تہاݙے کول موجود ہن لڑائی والے۔ بے شک، بے شک، بے شک، بے شک۔ کیا بات ہے، بے شک۔ ہݨ سنڄاݨ تساں رکھݨے، لیکن سنڄاݨ ایمان والے کوں آندی ہے، کافر دا تے فرما ݙتو۔ ہائے، ہائے، ہائے۔ کوئی سمجھ نہیں آندی۔ سبحان اللہ، بہت، بہت۔ سمجھ آوے تاں شرارتاں کیوں کرے؟ بہت خوب، بہت خوب۔ کیوں کرے؟ بے شک، بے شک۔ کافریں نال کیوں رلے ہا؟ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ اور اللہ تعالیٰ فسادیوں کو نہیں چاہتا۔ اے رب دے بندے نہیں جیڑھے فساد تے جھڳڑے تے لڑائیاں کریندن نا۔ اے رب دے بندے نہیں، رب تے فساد نہیں چاہندا، فساد تے کریندے شیطان۔ بے شک۔ جیڑھے اے فساد ودے کریندن، معلوم تھیا شیطان دے بندے۔ شیطان دے بندے، بے شک۔ ٹھیک ہے نا؟ بہت خوب، بہت۔ ہاں۔ سبحان اللہ۔ اور اگر کتاب والے ایمان لاتے اور پرہیزگاری کرتے تو ضرور ہم ان کے گناہ اتار دیتے۔ سبحان اللہ۔ ماننے دے، پرہیزگاری کرن دے، تقویٰ کرن دے، لڑائیاں، کفر، زیارت، حرام کھاوݨ نہ، تے اساں انہیں دے گناہ معاف کر۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ اتار دیتے اور ضرور انہیں چین کے باغوں میں لے جاتے، اور اگر وہ قائم رکھتے توریت اور انجیل اور جو کچھ ان کی طرف ان کے رب کی طرف سے اترا تو انہیں رزق ملتا، سمجھا ہے؟ سبحان اللہ۔ من فوقہم من تحت ارجلہم۔ انہیں کوں رزق ملیا اتوں اسمان توں وی، تلوں زمین توں وی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تلوں اتوں انہیں کوں رزق نال رڄا ݙیوݨ۔ رڄا ݙیوݨ۔ ہائے، واہ، واہ۔ کافر تے تنخواہیں دے نہ ودے بھڄے۔ حق ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ وما انزل الیہم من ربہم لأکلوا من فوقہم سبحان اللہ۔ ومن تحت ارجلہم۔ سبحان اللہ۔ منہم امۃ مقتصدۃ سبحان۔ وکثیر منہم ساء ما یعملون۔ اور ان کے پاؤں کے نیچے سے۔ ان میں کوئی گروہ اعتدال پر ہے، ان میں اکثر بہت ہی برے کام کر رہے ہیں۔ ہائے ہائے۔ اے قرآن پاک نے خبر ݙتی کہ برے کم والے زیادہ ہوندن، بے ایمان زیادہ ہوندن۔ زیادہ۔ بے شک۔ ایماندار تھوڑے ہوندن۔ تھوڑے ہوندن۔ بے شک، بے شک۔ ہݨ سب توں وݙی مخلوق جیڑھی ہے سب توں ودھ، او کیڑھی مخلوق ہے؟ او ہن رب دے رسول۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ 1,24,000 کم و بیش نبی رسول۔ بے شک۔ رسول 313 تے نبی 1,24,000، انہیں وچ رسول وی ہن، نبی وی۔ بے شک۔ ہݨ تھوڑی مخلوق کیڑھی ہے؟ رسول۔ بے شک۔ جنہیں اتے کتاب آندی ہے، جنہیں دے نبی وی پیروی کرن۔ بے شک۔ او کیڑھے ہن؟ رسول۔ رسول۔ او کتنے ہن؟ 300۔ 13۔ تھوڑے ہن، ڈھیر ہن؟ تھوڑے ہن، تھوڑے ہن، تھوڑے ہن۔ تھوڑے ہن۔ جی ہاں۔ تے اساں کیندے نال کھڑدوں؟ اساں ڈھیر نال کھڑدوں۔ ایسے مومن پکے قرآن والے۔ ہائے، ہائے، ہائے۔ کھڑدے کنے؟ رسولیں کوں چھوڑ تے کیندے نال؟ جنوں ڈھیر۔ کافریں نال، بے ایمانیں نال، حرام خوریں نال، ایویں۔ بے شک۔ انہیں نال پئے۔ ہݨ اوندے بعد 313 رسول تے 1,24,000 یعنی نبی وچ۔ بے شک، بے شک۔ ٹھیک ہے۔ بے شک۔ ہݨ اے زیادہ ہن یا اساں؟ او تھوڑے ہن، اساں زیادہ ہن۔ رسول وی تھوڑے تے نبی وی تھوڑے۔ تعداد۔ اڳوں ول آندن نبییں دے صحابہ حواری، جیڑھے نبییں نال لوگ ہوندن۔ بے شک، بے شک۔ انہیں دی تعداد وی 1,24,000 کم و بیش۔ بے شک، بے شک۔ اچھا، ہݨ اساں ڈھیر سے یا او؟ اساں۔ اساں ڈھیر بݨدے پئے۔ جی۔ صحابی وی تھوڑے، رسول وی تھوڑے، نبی وی تھوڑے۔ ولا ہن انعم تا انعام والے ولی۔ بے شک۔ ہݨ ݙسو، ولی ڈھیر ہن یا اساں ڈھیر ہن؟ اساں ڈھیر۔ اساں ڈھیر ہن۔ ہݨ رسول وی تھوڑے، نبی وی تھوڑے، صحابی تھوڑے، ولی وی تھوڑے۔ بے شک۔ ٹھیک ہے۔ اڳوں آ ڳئے مسلمان۔ بے شک۔ مسلمان، کافر ہیں وقت 6 ارب دے قریب ہن۔ بے شک۔ تہاݙی تعداد ݙیڈھ سوا اتھائیں۔ جی، ارب۔ ݙیڈھ سوا مسلمان۔ ہݨ مسلمان ڈھیر ہن، کافر؟ کافر ڈھیر ہن۔ سمجھدے ہو؟ جی ہاں۔ تھوڑی جی سمجھ دی ضرورت ہے۔ کیوں؟ سبحان اللہ۔ تباہیاں جیڑھیاں کیتی کھڑن تہاݙیاں۔ تباہیاں۔ قرآن کنوں کھڑن تروڑی۔ بے شک، بے شک۔ ہݨ تہاݙے اڳوں ملاں قرآن اے صفحہ ایویں جیویں میں پڑھے، کوئی پڑھ ڳئے؟ کائنا، کائنا۔ مثال چا ݙینداں تہاکوں بھئی ڈاکٹر تہاکوں لکھ ݙیندے 10 گولیاں۔ جی، جی۔ ہک گولی نہیں ملدی، پورا پاکستان پھردو بھئی آئٹم بابا پورا کرو۔ بے شک۔ انگریز دوائی لکھ ݙیوے جسم دی، ہک گولی نہ ہووے تے پوری کریندے۔ جی۔ تے خدا تے خدا دا رسول 30 سپارے قرآن بھیڄے، اے ہک آیت تے کھڑے ملاں۔ ہائے ہائے، واہ واہ واہ، بہت خوب، بہت خوب، سبحان اللہ، کمال۔ ہک آیت تے کیوں لکائی؟ کیا ساری ساݙی ضرورت نہیں قرآن؟ بے شک، ساری ضرورت۔ رب اے ہک آیت بھیڄی اے، ݙو آیت بھیڄن ملاں؟ جی۔ 30 سپارے بھیڄن، 30 کوں لکائی کھڑی۔ ہائے ہائے۔ ہݨ 30 کھلیندے، ملاں ویندے۔ بے شک، بے شک، بے شک۔ کیوں؟ ملاں جے ہووے ہا قرآن نال تے 30 کھولے ہا۔ ہائے ہائے، سبحان اللہ۔ زبان پٹی ماری کھڑے، قرآن کوں چھوڑی کھڑے، ہݨ ہک ݙو آیات نے تہاکوں رکھی کھڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہݨ جیڑھا میں پڑھے قرآن ہے یا کوئی ٻی شے ہے؟ قرآن پاک ہے حضور۔ ایندے وچ کثیر لوک برے ڳݨے ڳن۔ بے شک۔ ڈھیر برے۔ بے شک۔ ہݨ جیلے تساں ووٹیں the what چیسو، برے ڈھیر ہوسن یا چنڳے؟ برے، برے۔ قرآن کوڑ مریندے۔ سچ ہے، حق ہے، حق ہے۔ بے شک۔ اساں آہدوں کائنا، شریف ڈھیر ہن۔ ہݨ بریاں دا کوئی تعلق ہے اسلام نال؟ کوئی نہ حضور، کوئی نہ، کوئی نہ۔ شریفیں دا ہے۔ بے شک، بے شک۔ شریف تھوڑے ہن۔ بے شک، بے شک۔ تے جیلے تساں ووٹ لڑسو، اسلام اوسی یا ویسی؟ ویسی۔ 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 تہاݙے نال پھٹی ماری مارکا کائنا۔ بے شک، بے شک، بہت خوب، بہت خوب۔ اے ملاں، پیر، کوئی اے سب اتھائیں ہی کھڑے رہسن۔ جی۔ کبر ڄٹ لوک آہدے وے، آئے دم کلہا ہے تے ویسی وی کلہا۔ جیویں ہے کائنا؟ بے شک۔ ہوسی کوئی مولوی نال؟ کائنا۔ کوئی نہیں۔ کائنا۔ اتھائیں ہے، سارے آہدن ہا، قبر اچ اڳوں۔ جی، کوئی نہیں۔ بہت۔ اپݨا عمل، اپݨا ایمان، اے پکڑ۔ جی۔ اے پکڑ۔ تیرے چا دی میں۔ ساݙے ایندے ول بیٹھ نہیں پئے۔ ہݨ حضرت، اے قرآن پاک دے ݙو صفحے میں تہاکوں سݨائی ݙیساں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایندے وچ تہاݙی سمجھ وچ کیا ہے کہ کافر ڈھیر ہن، برے ڈھیر ہن، مسلمان ڈھیر ہن، شریف ڈھیر ہن؟ تہاݙی سمجھ کیا ہے؟ کافر تے برے ڈھیر ہن۔ سݨیا وے۔ شریف تھوڑے۔ مسلمان تھوڑے ہن۔ نبی تھوڑے ہن۔ رسول تھوڑے ہن۔ صحابی تھوڑے ہن۔ اولیاء تھوڑے ہن۔ تساں پڑھدو نماز، تہاݙے امام ہن چار۔ بے شک۔ ناں میں ݙسائی ونڄے۔ بے شک۔ امام اعظم ابو حنیفہ رضی اللہ عنہ۔ رضی اللہ تعالیٰ عنہ۔ ٻیا تہاݙا امام ہے امام مالک رضی اللہ عنہ۔ امام مالک رضی اللہ تعالیٰ عنہ۔ ٻیا تہاݙا امام ہے امام محمد بن حنبل۔ بے شک۔ ٻیا تہاݙا امام ہے امام شافعی رضی اللہ عنہ۔ بے شک۔ کتنے تہاݙا امام ہے؟ چار حضور۔ تساں کتنی ہو؟ بہت زیادہ۔ بہت زیادہ۔ بہت زیادہ ہو۔ ہائے ہائے۔ ہݨ اے ݙسو، امام تہاݙے پچھوں چلسن یا تساں امام دے پچھوں چلسو؟ واہ واہ، واہ واہ، بہت نکتہ ہے، کمال نکتہ ہے۔ مطلب ڈھیر جیسے اساں، امام کوں ساݙے پچھوں چلݨا چاہیدا۔ جیلے ووٹیں چ آئے ٻیٹھے۔ ہائے ہائے، بہت خوب، بہت خوب، بہت کیا مثال۔ کمال نکتہ ہے۔ چلدے پئے اساں امام دے پچھوں، ساݙا دماغ خراب ہے، ڈھیر اساں دے۔ ہائے ہائے، بہت خوب۔ کیا بات۔ ایویں۔ بہت، بہت خوب ہے۔ جی ہاں۔ جیڑھی بیماری ہے، اوندا میں تہاݙا علاج پیا کراں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بیماری ہے، اوندا ٹیکہ لائی۔ بے شک، بے شک، بہت۔ ٹیسٹ کر تے بھئی فلانی بیماری، اوندا ٹیکہ لا۔ بے شک، بہت۔ ہݨ ہووے کینسر دا ٹیکہ نزلے دا لائی کھڑو، فائدہ ہے؟ بہت۔ ہݨ مولوی ایہو کم کیتی کھڑے۔ ساکوں کینسر ویہی کھڑے، او نزلے دا ٹیکہ طبیب ہے۔ جی۔ ساݙا ایمان ختم تھیا پئے، او اترا دے، او اسلام آنو۔ ہاں۔ ہݨ ایمان کیندے نال ہے؟ خدا نال۔ خدا کیا فرمیندے؟ میݙے بندے تھوڑے۔ بے شک، بے شک۔ تے اساں کیا آہدوں؟ بندے تیݙے خداوا ڈھیر۔ ہݨ سوال اے پیدا تھیندے کہ کفر، منافقت، اے باطل، بے ایمان، اے کم شروع کݙاں تھئے؟ اے تھئے شیطان کن۔ بے شک۔ کتھوں تھئے؟ شیطان کن۔ شیطان۔ رب فرمائے، میݙے بندے تھوڑے۔ بے شک۔ قلیل من عبادی الشکور۔ سبحان اللہ۔ میݙے شکر والے بندے ہن جیڑھے او تھوڑے۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ رب دا فرمان ہے۔ سبحان اللہ۔ کوئی وݙا ہے؟ اللہ اکبر کہیں کوں؟ اللہ اکبر۔ اللہ اکبر، اللہ۔ ملا اکبر آہدی، پیر اکبر آہدی، مومن اکبر، اکبر کہیں کوں آہدی؟ اللہ اکبر۔ اکبر ہر حال ہے وݙا ہوندے کانا۔ بے شک، بے شک۔ ہݨ رب فرماوے میݙے بندے تھوڑن، تے توں آکھیں کانا مولا تیکوں پتہ کائنی بندے ڈھیر ہن، اساں ووٹ چا کروں، ہݨ اسلام آوے۔ ہائے ہائے۔ رب کوں کیا بݨایا اس؟ استغفر اللہ۔ استغفر اللہ، اللہ۔ ووٹیں والے رب کوں کیا بݨایا؟ اللہ اکبر کبیرا، اللہ۔ شیطان کوں حکم تھئے سجدہ کر۔ اوں آکھے میں ہاں بھا وچوں، او ہے مٹی چوں، جیں کوں توں سجدہ کرویندیں او تاں میں کنوں گھٹ ہے۔ اللہ اکبر۔ ہݨ سوال اے پیدا تھیندے شیطان دے اتے بھئی بھا کئیں بݨائے؟ رب، اللہ تعالیٰ۔ مٹی کئیں بݨائے؟ رب تعالیٰ۔ جل شانہ اوں بݨائے نا۔ بے شک۔ ہݨ بھا بݨیے، بھا کوں پتہ پئے ڳئے میں ودھ ہاں۔ خدا کوں پتہ نہیں پیا اے ودھ ہے۔ ہائے ہائے، اے نکتہ ہے، نکتہ ہے، نکتہ ہے۔ ہاں سائیں۔ ہاں، شیطان ݙسیندا پئے۔ ہݨ شیطان ہے جیڑھا، تہاکوں اے میں تفصیل بیان پیا کرنا بھئی شیطان ہے جیڑھا، او ساݙے نال ایمانیات تے شامل ہے۔ اساں آہدوں آمنت باللہ، اساں کیا خدا نال ایمان آندے؟ آہدو ایمان۔ بے شک۔ بے شک۔ پڑھے لکھے تے ٻیٹھو۔ بے شک۔ ایمان آندے اساں کیندے نال؟ اللہ تعالیٰ۔ شیطان پیا آہدے قرآن وچ، انی اخاف اللہ، یار تساں ایمان آندے کرو تے میں وی اوں توں ݙرداں۔ ہائے ہائے۔ ہݨ ݙس خدا کوں نہیں منیندا تے ݙردا کیوں ہے؟ بے شک، بے شک۔ ݙردا کیوں ہے؟ تساں آہدو میں منینا، او منݨ کنوں اڳوں ہی آکھݨو نا میں ݙرداں۔ ہاں۔ ہݨ ݙردا ایویں کھڑے، منیندا نہیں، ذات کوں نہیں منیندا تے ݙردا کیوں؟ بے شک۔ ہݨ پتہ لڳ ڳیا تہاکوں ذات کوں منیندے۔ بے شک۔ ہݨ ذات دے منݨ نال ایمان ہووے تے شیطان پہلا مومن ہے۔ ہاں۔ سمجھو نا، شیطان، او قرآن جو آکھی ویندے، آئے وی کافر ہن، ڳئے کافر ہن، تے کلمہ ہی پڑھی کھڑن۔ ہاں۔ اے غور کریسو قرآن دے حرفیں۔ سبحان اللہ۔ ہݨ شیطان کیا پیا آہدے؟ ہاں، ودھ ہے مٹی۔ سمجھیندا کہیں کوں، جیڑھا لا علم ہووے تے نادان ہووے۔ بے شک۔ دانا تے عالم کوں سمجھیندے؟ کائنا حضور، کائنا۔ ہݨ او نعوذ باللہ او کافر ہے جیڑھا، نہ او خدا دا انکاری ہے، نہ فرشتیں دا، نہ دوزخ، بہشت، قبر، حشر، حساب کتاب، موت، کئی شے دا انکاری کائنی، ݙیکھ وچ آ ڳئے۔ تساں آہدے پیو آمنت باللہ و ملائکتہ۔ فرشتیاں نال ایمان آندی ٻیٹھاں۔ او فرشتیاں کوں پڑھا دیا ہے، ݙس تے فرشتیاں کوں نہیں منیندا۔ آیا تے ݙیکھ تے پڑھا دیا ہے۔ تساں تے کائنی ݙٹھا فرشتہ۔ ہاں۔ ودھ ہݨ ایمان ہوندا تھیا یا تہاݙا؟ ݙیکھݨ والا ودھ ہوندے کائنا۔ بے شک۔ ہݨ فرشتیاں کوں منیندا پئے۔ اڳوں و ملائکتہ و کتبہ، قرآن کوں منی کھڑے، ہیں ڳالھ ساکوں خلاف چلیندے قرآن دے۔ ہاں۔ قرآن کوں وی رب دی کلام ہے، کتاب ہے۔ جیلے جبریل علیہ السلام ہک وحی گھن ݙیندے ہن، فرشتے حکم تھیندا، سارے فرشتے ایݙو ایݙو گھیرا پاؤ تے متاں اے شیطان وحی چرا گھنے۔ ہائے اللہ۔ تہاݙا ایمان تاں نہیں چرا سڳدا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ساݙا ایمان تاں نہیں چرا سڳدا۔ چرا سڳدے ہو۔ وحی چرا سڳدے۔ ہائے ہائے ہائے، اللہ اکبر۔ اے جیڑھی بلا نال ٹکر ہے، ساکوں نندر ہے۔ ہائے ہائے ہائے، بہت کم۔ ہݨ کتاب ہی من ڳیا۔ و کتبہ و رسلہ، تے سارے رسولیں کوں ڄاݨدے۔ بے شک۔ مخالفت جو کریندے، ایویں کریندے۔ بہت خوب، بہت۔ و رسلہ والیوم الآخر، تہاݙا ایمان کیندے نال ہے؟ آخرت نال ہوندا۔ او آہدے، مولا جے تئیں لوک اٹھائے ونڄن، میکوں پہلے موت کنوں، سختی کنوں بچا۔ جیلے اٹھائے ونڄن، اوں ویلے تک مہلت ݙے، یعنی موت کنوں بچ ونڄن۔ تے موت کوں تاں منی کھڑے۔ بے شک۔ ول یوم الآخر، آخرت کوں منی کھڑے، والقدر خیرہ شرہ من اللہ تعالی، والبعث بعد الموت، اے سارا نظام شیطان تہاݙے کول بہت درجہ زیادہ، کیوں؟ او ݙیکھ تے آئے۔ ہاں۔ دوزخ، بہشت، فرشتے، ہر شے ݙیکھ تے آئے۔ رب دی کلام سݨدے آئے۔ سبحان اللہ۔ تساں کلام رسول دے ذریعے سݨیے۔ اونکوں اتھاں براہ راست سݨیے کہ سجدہ کر۔ ہاں۔ اچھا، جیلے رب دی کلام سݨیے سوں، آکھے رب کانی؟ اوں آکھے، نہ ربا، میں تیݙا حکم نہیں منیندا۔ کیوں؟ نعوذ باللہ، توں بھلیا ٻیٹھیں، بھا ودھ ہے، مٹی گھٹ ہے، تیکوں پتہ ہی کانی۔ اللہ اکبر۔ ہݨ شیطان جیڑھا کافر تھئے، او ذاتی نہیں، نظریاتی ہے۔ نظریاتی۔ ہاں۔ اوندا نظریہ بھاڑی دا بݨے جو خدا بھلیا ٻیٹھے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ نظریہ ہے یا اوندا اے اعتقاد ہے؟ اعتقاد تے او آہدے، انی اخاف اللہ، میں ݙرداں۔ ہاں۔ تے کافر کیوں ہے؟ شیطان دا کفر تے ساݙا ایمان، اے نکل ونڄے، مسئلہ حل ہے۔ ہائے، ہائے، ہائے۔ شیطان دا کفر کیڑھا بݨیا؟ نظریاتی۔ نظریاتی۔ جو خدا کوں سمجھیندا پئے تے لا علم سمجھی کھڑے۔ اللہ۔ ایویں خدا فرمیندے، میݙے بندے تھوڑن۔ ہݨ اوہو شیطانی نظریہ ولا کافریں شیطانیں ساݙے اچ پا ݙتے۔ جو خدا فرمیندے، میݙے بندے تھوڑن، اساں توں کانا سی، ووٹ چا کرا، بھل ڳئیں، بندے تیݙے ڈھیر ہن، اسلام آوے چا۔ اللہ۔ ہݨ نظریہ کافر والا بݨیا شیطان والا کہ نہ؟ شیطان والا۔ ہݨ اساں کلمہ، نماز، روزہ، حج، زکوٰۃ، میلاد، اے سارا اساں نہیں چھوڑیا۔ ہاں۔ اساں نظریہ رکھے کہ ربا تیکوں پتہ کانی، بندے تیݙے ڈھیر ہن، ووٹ کرویندوں چا، اسلام آوے چا۔ اللہ۔ اے نظریہ کیندا ہے؟ شیطان دا۔ شیطان دا۔ رب کوں سمجھاوݨ والا۔ سمجھاوݨ۔ بے شک۔ اے نظریہ ہݨ کیندا ہے؟ اے ݙس، شیطان علم نہیں رکھدا؟ رکھدا۔ رکھدے۔ فرشتیاں کوں پڑھیندا ٻیٹھے، علم نہیں رکھدا؟ ہائے ہائے۔ توں آہدیں میݙا عالم، عالم تاں پہلے موئے والا تھئے۔ ہائے ہائے۔ بے شک، بے شک۔ ہݨ شیطان علم ہی رکھدے، مشاہدہ ہی رکھدے، او ہر شے ݙیکھ آئے، اساں سݨے۔ اساں مومن سے، او کافر ہے۔ کیوں کافر ہے؟ کہ او ذاتیں دا انکاری نہیں، نہ دوزخ، بہشت، کئی شے۔ اوندے کول انکار کیا ہے؟ فریقی، اللہ اکبر، او سب توں وݙا ہے۔ جیڑھے سب توں وݙا ہے، ہر شے وچ وݙا ہے نا۔ بے شک۔ کہ کئی شے چھوٹا تھی سڳدا؟ ہر شے توں وݙا ہے۔ جیڑھے ہر شے توں وݙا ہے۔ بے شک۔ تے ولا اونکوں پیا سمجھیندیں۔ ہائے ہائے، بہت خوب، کمال نکتہ ہے۔ شیطانا، بھا ودھ ہے تے مٹی بݨائی ہوئیں۔ ہاں۔ او نظریہ شیطان ݙیدھے بھئی انہیں ظاہری سارا نظام نہیں چھوڑݨا۔ انہیں کوں کافر میں کیویں کراں، جیویں میں تھیاں اونویں کراں۔ ہائے، ہائے، ہائے۔ ہݨ میں انہیں دا نظریہ بݨاواں، خدا آکھے تھوڑن، اے آکھے ڈھیر ہن، آپے کافر۔ ہائے، ہائے۔ بے شک۔ اے ہݨ ساݙے کول کفر کیڑھا بݨدا پئے؟ نظریاتی۔ نظریاتی۔ اساں حج تے ویندوں، زکوٰۃ تے ویندوں، نمازاں پڑھدوں، قرآن پڑھدوں، لیکن اقبال جیڑھا گفتہ ہے گفت اللہ بود، اے جیڑھے ولی ٻولیندن، اے خدا ٻولیندے، گرچہ از حلقوم عبداللہ بود۔ سنگ بندے دا ہے، ٻولیندا خدا ہے، ولی ہی جیڑھے ٻولیندے، ایویں خدا ٻولیندے۔ سبحان اللہ۔ اقبال ولی اونکوں آکھیندے جیڑھا خدا دے موافق ہووے۔ مخالف ولی آکھیندے؟ نہیں۔ ہݨ ہاں سئیں اقبال آ، توں ولی ہیں، تیݙے ذریعے سارا نظام اساں دین ہر شے سمجھݨے، توں کیا آہدیں؟ او آہدے ایسی کوئی جگہ نہیں افلاک کے نیچے، بے مار کا ہاتھ آئے جہاں میں تخت و جم و کئے۔ ظالما، آسمان تلے کوئی جا کانی بغیر جنگ دے اسلام دی حکومت آوے، او آہدے اسمان تلے کانی، باقی جیݙے ودا جخ مار وتا۔ اوئے اللہ اکبر، واہ واہ، سبحان اللہ۔ اے کون ہے؟ ولی ہے۔ بے شک ولی ہے، سبحان، بے شک، بے شک۔ ولی وݙا یا ملا؟ ولی، ولی۔ ولی کوں خواجے آکھے جو ولی نہیں کہیں کار دے۔ کوئی نہ، کوئی نہ۔ ملا۔ ملا نہیں کہیں۔ تے توں اساں کہیں دے پچھوں کھڑوں؟ ملاں دے پچھوں۔ ہݨ نظریہ کیا ہے؟ ساݙا نظریہ اوں کفر والا بڑا ہے۔ بے شک۔ بے شک۔ رب آہدے میݙے بندے تھوڑے ہن، ملاں دے بندے ڈھیر۔ ڈھیر۔ ہݨ اے نظریہ شیطان دا ہے یا مسلمان دا بݨ سڳدا ہے؟ شیطان دا۔ شیطان دا۔ شیطان دا۔ اساں کیڑھے پاسے کھڑوں؟ اساں شیطان والے پاسے۔ اوئے، شیطان والے پاسے۔ اے ہیسے مومن۔ اللہ۔ بابا خدا نال ہے، منی شیطان کھڑوں۔ اللہ۔ ہݨ ملا تیں نال دھوکا کیتی ٻیٹھے، اڳوں ہمیشہ دی جہنم ہئی، جیلے ڄل کھڑسیں ہمیشہ دی جہنم وچ، اتھاں کیا بݨسی؟ اللہ۔ ڳالھ تے سوچݨ اڄ دی ہے۔ ہاں، بے شک، بے شک۔ اڄ تیکوں ملاں غافل کیتی کھڑے۔ جیلے مر ویسیں، ہوں ویلے ولا تیکوں ہوں ویلے ایمان ملسی۔ ایمان تاں ہݨ حاصل کر۔ ہݨ حاصل۔ بے شک، بے شک۔ ہݨ قبلہ آ ڳیا سکولی۔ اللہ۔ سکولی دا نظریہ وت شیطان والا۔ ہݨ سکولی آہدے سود نہ چلے تے ملک نہیں چل سڳدا۔ اللہ۔ سود دے سوا، آہدن سکولی۔ جی، آہدن۔ ایویں۔ سود دے سوا ملک نہیں چل سڳدا۔ ہݨ رب آہدے سود حرام ہے، سکولی آہدے ملک نہیں چل۔ ایں رب کوں شیطان والا نظریہ بݨیا، رب کوں سمجھایوس نا۔ بے شک۔ علم وی سمجھوس تے نادان وی۔ بے شک۔ بے شک۔ اے کون ہے؟ سکولی۔ سکولی۔ کیویں کافر ہے؟ نظریاتی۔ نظریاتی۔ بے شک، نظریاتی۔ نماز ہی کائنی چھوڑیندا، کلمہ ہی نہیں چھوڑیندا۔ بے شک۔ ایں واسطے بزرگیں فرمائے، وے زبانی کلمہ ہر کوئی پڑھدا، دل دا کلمہ کوئی ہووے اترے، زبانی ہر کوئی پڑھ گھندے۔ پڑھ گھندے۔ لیکن دل دا کلمہ کوئی، کوئی۔ جیڑھا دل دا کلمہ پڑھسی، او رب کوں سمجھیسی۔ ہائے ہائے۔ جیں کن نال کائنات، زمین، آسمان، سبحان اللہ، تیکوں پاݨی دے قطرے وچوں بݨا کھڑا ہے، اوں ذات کوں توں سمجھیندا ٻیٹھیں۔ اللہ۔ بھلا ایمان ہے؟ شیطان رب دے اڳوں ٻولے۔ ہݨ اساں ایں نہ تے ایں تے ایں فلاں یا ہݨ ساریاں ڳالھیں اساں خدا دے اڳوں ٻلیندوں۔ ساکوں نظریاتی طور او نامراد کافر بݨا چکے، اے نہیں اساں کلمہ چھوڑیا۔ ہاں، ہاں۔ چھوڑی کھڑو کلمہ۔ کوئی نہ حضور، کوئی نہ۔ نماز۔ ایں ویلے پڑھ گھنوں، چلو 95% نہیں پڑھدے بریلوی۔ ہاں۔ 5% پڑھ گھندن۔ روزہ، صلوٰۃ، میلاد، نعت، قرآن خوانی کر گھندوں۔ بے شک۔ ہݨ علامہ اقبال ولی خدا نال۔ ہائے ہائے۔ بے شک۔ ہݨ او آہدن نہیں، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم ذلیل و خوار ہوئے تارکِ قرآن ہو کر۔ تارکِ قرآن۔ توں ٻال کوں آہدیں قاری بݨ ونڄے، بہشت پیڑھیاں بشکوا ݙیسی۔ ہائے ہائے ہائے۔ او آہدے وے کائنا توں ہاں، قرآن کوں چھوڑی کھڑو۔ بے شک۔ ہائے ہائے۔ قرآن کوں چھوڑی کھڑو۔ چھوڑی کھڑو۔ کیوں ذلیل ہو؟ کافر یہودی دے محکوم کیوں ہو؟ بے شک۔ قرآن کوں چھوڑی۔ قرآن چھوڑی۔ جے قرآن نال کھڑو ہا، قرآن غالب ہے تے تہاکوں مغلوب کرݨ۔ ہائے ہائے، واہ واہ، بے شک، بہت خوب۔ معلوم تھیا تساں قرآن کوں چھوڑے تے کافر دے غلام بݨے۔ بے شک، بے شک۔ ایویں ہے یا نہیں؟ بے شک۔ کوئی ڳالھ جیڑھی میݙے غلط ہووے، او میکوں ولا ݙسا ݙیواہے۔ جی۔ جیویں پچھوں کنوں بھت آلیاں تلواراں ایں نہیں کرینداں۔ بے شک۔ جیں کوں آکھو منہ تے چا آکھو۔ بے شک۔ بہت خوب۔ سبحان اللہ۔ بہت۔ سبحان اللہ۔ ہݨ شیطان ہر ذات بیت دوزخ تے ہر شے ہر ذات منیندے۔ بے شک، بے شک۔ کافر کیوں؟ اساں تاں منیندوں ہر شے۔ بے شک۔ اوندا منݨ اے ہے کہ او ݙیکھ آئے، اساں سݨی ٻیٹھوں۔ بے شک۔ ہݨ ݙیکھݨ والا ودھ ہوندے یا سݨݨ والا؟ ݙیکھݨ والا۔ ݙیکھݨ والا کافر ہے تے سݨݨ والا مومن ہے، اے کیا چکر ہے؟ بے شک۔ ہݨ شیطان ہے نظریاتی کافر، ذات دا منکر نہیں۔ ساݙا وی اوں نظریہ کافریں والا بݨا کھڑا ہے۔ بے شک۔ مومنیں والا نظریہ نہیں۔ بے شک۔ مومنیں والا نظریہ ہووے تے او تاں قرآن آہدا پئے جے ایمان پرہیزگاری کرو ہا، تہاکوں اتوں تلوں رزق نال رڄا ݙیواں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فصل رہندی، جڑی بوٹی، جیڑھی بھنگ، ٻوٹا، کانہاں، تلا، کبا، اے چیزاں۔ ایمان نال آکھو، انہیں کوں کھاد ݙیوݨی پوندی ہے؟ کائنا۔ اے آپے تھئے پئن؟ بے شک۔ سپرے؟ کائنا۔ اچھا، جے اصول ہے بغیر انہیں دے نی رڑھ تھیندی، تے او جڑی ٻوٹی کیوں تھیندی ہے؟ بے شک۔ ساݙا ایمان خدا نال تھیا؟ ہوئے ہوئے۔ جڑی ٻوٹی بݨا گھندے تے تیݙی رڑھ نی بݨا سڳدا۔ بہت خوب، بہت خوب۔ وال اے کھاد سپرے دے کیوں ڳیا آکھی؟ کھاد کرو سپرے۔ ہائے ہائے۔ کتی کوں 12 ٻال ڄوا سڳدے تے ساݙی کوں ہوئے ہوئے۔ ہک نی آپریشن دے سوا ڄوا سڳدا۔ ہوئے ہوئے ہوئے۔ بہت خوب۔ کیا بات ہے۔ بہت خوب، بہت خوب۔ توں سوچ۔ قرآن۔ وقت ای۔ قرآن نال کھڑ کوئی نی، تیݙے نیڑے کھڑنا ہی قرآن دے۔ ہائے ہائے۔ بے شک۔ سبحان اللہ۔ نیڑے دے سورج آ ونڄݨے، 18 اکھیں کھل تے زمین تانبا بݨ ویسی۔ ایہو قرآن بچیسی۔ بے شک، بے شک۔ نہیں بچیندا کوئی مولوی۔ بے شک، بے شک۔ ہݨ میݙا لال، اساں پہلے تے اپݨا ایمان جوڑنے۔ کیوں؟ رب جتھاں وی خطاب فرمیندے، فرمیندے آمنوا۔ بے شک۔ اے ایمان والو۔ بے شک، بے شک، بے شک۔ عمل صالح بعد اچ آہدے، پہلے آہدے آمنوا، ولا آہدے عملوا الصالحات۔ ہݨ اساں نتیجہ اے کڈھݨے کہ ایمان اچ عمل صالح ہے کہ آمنوا نماز پڑھ، لیکن عمل صالح اچ ایمان کائنی۔ کیوں؟ شیطان عبادتاں کیتن، علم وی ہے، ہر شے ݙیکھ ہی آئے۔ جے انہیں چیزیں عمل صالح اچ ایمان ہوندا، ایمان ٻی شے نہ ہوندا تے شیطان دے مومن آ۔ بے شک، بے شک۔ عبداللہ بن ابی جیڑھا نبی دے سامݨے کلمہ پڑھیس، نمازاں، عبادتاں، زیارتاں، ہر شے ہوں کیتے۔ لیکن جیلے موئے، جنازہ وی نبی سئیں پڑھے، کفن وی نبی سئیں ݙتے، دفن وی نبی سئیں۔ لیکن رب فرمائے، 70 مرۃ، محبوبا، 70 دفعہ دعا مانگیں دی بخشش کائنی۔ بے شک۔ کیوں؟ اے نامراد زبانی کلمہ ہر کوئی پڑھدا ہے۔ پاکستانی ہے، زبانی کلمے دے ودے۔ اللہ۔ ایندی تعلیم، قانون، تہذیب، تاریخ، چھٹی، وردی، کلومیٹر، کلوگرام، ڈیسی میٹر، سینٹی میٹر، اے سارا کیندا ہے؟ انگریز دا۔ انگریز دا۔ لا الہ لڳے دا کیتی ٻیٹھوں۔ ایویں، ایویں۔ اپݨے نال۔ بالکل۔ دا ماری ٻیٹھوں۔ بے شک۔ مݙی تے ساری کافر دی ہے۔ کافر۔ تے اساں مسلمان سے۔ اللہ، اللہ۔ کیجھا دھوکا ہے تیرے نال؟ ہاں، بہت، بہت۔ ملاں کیجھا دھوکا کیتی ٻیٹھے۔ جی ہاں، بے شک۔ بے شک۔ قبر ہے تیکوں جیلے مرسیں ہوں ویلے تیکوں ݙسیسی۔ ہائے، ہائے، بہت۔ ویلھا تے اڄ ہی۔ بے شک، بے شک۔ کوئی ملا ہے، اونکوں پکڑو، اوئے چشتیاں کوں یزیدی آہدو، فلاں آہدو، فلاں آہدو۔ او آہدے نا، او میدان پاؤ۔ ہائے، ہائے۔ ہائے۔ علمی میدان پاؤ، حاضر ٻیٹھے۔ ٹھیک ہے؟ سبحان اللہ۔ اے با مباہلہ جیں کوں آہدن، اے میدان پاؤ، اے وی حاضر ٻیٹھے۔ سبحان اللہ۔ جیڑھے حسینی سݙیندے پیو، آ ونڄو، اندھے کوں ٻلھا ݙیندوں۔ حسین پاک کوں میں مریناں سݙ، جے میݙے سݙ نال اندھے کوں آ ونڄے دید۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، حضور پیر طریقت رہبر شریعت خواجہ محبوب فرید چشتی صاحب۔ سبحان اللہ۔ کیا بات۔ میدان پاؤ۔ بے شک، سبحان اللہ۔ گھوڑا میدان بھڄا، جیندا بھڄ ونڄے، ایویں ہݨ توں ٹاٹا لئی ودی مائیں تے مائیں۔ گھوڑے کوں میدان بھڄیندے تھا، جیڑھا ہوندے او اڳوں تھیا ویندے۔ بے شک۔ من گھندے ہا یار، او آپ ہی منی کھڑا ہوندے گھوڑے۔ بے شک، حق ہے۔ سبحان اللہ۔ میدان پا، چشتے نال ہی پچھوں کڈھوں۔ اے لوسی آلی للہر ہوندی ہے۔ جیویں لوسی کتا کوئی بھونکے، خواجہ صاحب فرمائے، جیڑھا شکاری او شکار کوں ݙیکھ تے بھونکے۔ بے شک۔ جیڑھا لوسی او للہر ہک جو بھونکے ساری دھاڑ دھاڑ ہو۔ اے ہݨ للہر ہے۔ میدان پا، علمی میدان پا، چشتی حاضر ٻیٹھن۔ مباہلہ کرا چشتی، توں دعا منگ، آکھ میں حسینی آں، توں اندھے کوں دید ݙے، میں تیرے نال۔ سبحان اللہ۔ پر ظالما، توں یہودی ہیں، ولا بݨیا کھڑیں حسینی۔ واہ، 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 بے شک، بے شک۔ ہݨ باں باں جو کر ݙتی یزیدی، یزیدی۔ اے ݙس، یزید وݙا ظالم ہے یا یہودی؟ یہودی۔ پہلی مخالفت نبییں رسولیں دی یہودی کیتی ہے۔ بے شک، بے شک۔ توں قرآن پڑھ تے پنج وقتی نماز، ملاں دی بکواس نہ سݨ، توں آپ آہدی غیر المغضوب۔ بے شک۔ کیا ہن غضب والے؟ قوم یہودی۔ سبحان اللہ۔ جیویں؟ بے شک۔ ولا الضالین، ولا عیسائی نصرانی۔ سبحان اللہ۔ نماز اچ ہر ویلے رب دہروائے۔ ہیں سورۃ فاتحہ اچ میکوں ݙسا، اے ذکر ہے صحابہ دیاں جنگوں ہن، صحابی ثابت جئی کیتی کھڑے۔ بے شک۔ سبحان اللہ۔ مولا علی تے حضرت امیر، انہیں دیاں جنگوں پئین۔ مولا علی کھڑا فرمیندے، اے بہشتی ہے۔ لڑیا مولا علی دے خلاف کھڑے۔ بے شک۔ صحابی کوں صحابی شہید کیتی کھڑے۔ سبحان اللہ۔ تے بہشتی بݨیا کھڑے۔ ایݙے معاملہ ٻیا ہے، اوݙے ٻیا ہے۔ ہݨ نبی دا قاتل جیڑھا، اوندی بخشش کائنی۔ ݙو بندے دی بخشش کائنی، جیڑھا ویڈیو مووی دے جیڑھے فوٹو بݨاوے، رب آکھسی تصویر بݨائی، روح پا۔ اللہ۔ ہݨ اوں کنوں روح پویسی نہ، او کافر دی کلی ہمیشہ جہنم وچ پیا رہسی۔ ایں واسطے انگریز تصویر عام کیتی ہے۔ سبحان اللہ۔ ٹھیک ہے؟ تصویر عام۔ میرے ساتھی بݨے کٹھے رہے ہمیشہ دی جہنم وچ۔ بے شک۔ اے ݙو بندے دی بخشش، کیڑھے دی؟ ویڈیو تصویر والا دی تے نبی دے قاتل دی۔ باقی قتل آلے معافی سارا کجھ تھی سڳدے۔ نبی دا قاتل کݙہیں جنت نہیں ونڄ سڳدا۔ بے شک۔ او کتھاں رہسی؟ باقی دا قاتل میکوں ݙکھا فتویٰ۔ سبحان اللہ۔ جنت نہیں ونڄ سڳدا۔ او تیݙے سامݨے صحابی ثابت شہید کیتی کھڑے، جنتی ہے۔ یعنی مسلماناں دا کھاتہ ہور ہے تے کافراں دا ہور ہے۔ ہݨ یہودی نبیاں دا قاتل، بے شک۔ کتابیں دا قاتل، تمام 104 کتاب ہے، یہودی ساریاں نہیں منیندا۔ بے شک۔ نہیں منیندا۔ ایویں؟ بے شک۔ ہݨ نبیاں دا قاتل، کتابیں دا وی، دین دا وی۔ اڄ پوری دنیا تے حکومت یہودی دی ہے، نہ عزتاں بچائی ویندے، نہ جاناں بچائی، کوئی شے نہیں بچائی ویندے۔ بے شک، بے شک۔ اتھوں دھاڑ آندی ہے سئیں، او سئیں فلسطین مویا پئے۔ کون ہے؟ یہودی۔ یہودی ہے، یزید ہے؟ یہودی ہے، یہودی۔ اے ننگی فلم، ماں بھیݨ ننگی کر تے فلم زنا کرا تے، کون، یزید ہے یا یہودی ہے؟ یہودی ہے۔ ہائے ہائے۔ انہاں مراد یہودی نال ہک ہے تے یزید نال جھیڑا ہے۔ ہائے ہائے۔ اے ولا کوئی دین تے نہیں۔ ہائے۔ اے تے پاکستانی حکومت والا دھوکا ہے جو ہندو مسلم جھیڑا ہے، حق باطل جھیڑا نہیں۔ ہاں۔ ہݨ ݙیکھو، ہندوستان دا خربوزہ نہ کھاؤ۔ کیوں؟ بابا ہندو ہے۔ ٹھیک۔ تے لندن والی نہ کتا کھا ونڄے بندہ، او آکھے، نہیں، نہیں، میں بڑا پرہیزگار ہاں، میں ہندو دا خربوزہ کھاواں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ڳالھ سمجھ آندی پئی؟ بالکل، بالکل۔ تہاݙے کول لندن دا قانون ہے، تعلیم ہے، چکلا ہے، سود ہے، رشوت ہے، ہر برائی ہے۔ ہر برائی۔ بے شک۔ کتھوں آئی ہے؟ یہودی طرفوں آئی یا یزید کنوں آئی ہے؟ یہودی دی طرفوں، یہودی۔ تے یہودی دین دا قاتل، نبیاں دا قاتل، پہلا دین دا دشمن۔ اڄ تئیں تیݙے قتل اچ او ہتھ رنگی پئے۔ ہائے۔ توں یزید کوں چئی کھڑیں تے اے۔ ہائے ہائے۔ ہائے۔ اے پچھے میں آکھیا، وے کاکا، اے موبائل کیوں ہے، ڈالڈا گھیو ہے، ہیں؟ تے یزید تیݙا دشمن ہے تے یہودی تیݙا پیو ہے۔ ہائے ہائے، واہ، واہ، بے شک۔ توں پیو منی کھڑیں۔ سبحان اللہ۔ او ڈرامے باز آ، بے ایمانا، حسین، حسنین، کریمین، نبی دے سبحان اللہ۔ شہزادے۔ میں ݙکھاواں کتاب تیکوں، اپݨے نانیاں پاک نبی دے گھر آلیاں ہر مسلمان دیاں ماواں ہن۔ بے شک، بے شک۔ حسنین کریمین کݙہیں اپݨے نانیاں کوں نہیں ݙٹھا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر۔ کلیا توں حسینی بݨیا کھڑیں، ساݙی دھی فلمیں وچ، چکلیں، بازاریں وچ، ڈیوو وچ، پیشو وچ، خاتمو، کتھاں نہیں ڳئی کھڑی۔ اللہ اکبر۔ ایݙے غیور انسان حسنین جنہیں دی غیرت دا قطرہ ونڈیں، دنیا دے غیرت نہ موتی۔ بے شک، بے شک۔ اڄ بے غیرت آ، چکلے دے کنجرے ہن، او آہدن اساں حسینی ہیسے۔ ہوئے ہوئے۔ سود ماں نال زنا بینک اچ ٻیٹھے آہدے حسینی ہیسے۔ سر سور شاہ جیں کوں سید سݙیندو۔ او اے قرآن اچ لکھی ٻیٹھے، نبی علیہ السلام تے ابراہیم وحشی ہن۔ اللہ اکبر، اللہ۔ کون لکھی ٻیٹھے؟ سید ہے، سید ہے۔ سکولی سید۔ سکولی سید ہے۔ ایں واسطے اساں چا آکھیا او سکولی تے شیعہ سید کنوں اوہو یہودی دی ٹٹی چنڳی ہے، نامرادو تساں یہودی دے غلام ہو۔ بے شک۔ نبی کوں وحشی لکھے، توں پتر پچاویں سر سید دے سکول اچ۔ ہائے ہائے، اللہ اکبر۔ ولا آہدی میں حسینی ہاں، کیا حسین کوں اینجھا سمجھی؟ توں اپݨے نانے دے گستاخ کوں ایمان نال آکھاں، یار بݨیسیں؟ کائنا۔ حسین کوں اینجھا سمجھی رہے۔ اوئے ہوئے، اللہ اکبر۔ ہݨ نبی سئیں دی شہادت کیویں تھئی ہے؟ یہودݨ زہر ݙتی ہے۔ ساری کائنات مر ونڄے، لیکن نبی نال کوئی رل سڳدے ساݙے تیݙے رسول نال؟ کائنا، کائنا، کائنا۔ تے یہودی کہیں کوں زہر ݙتی ہے؟ ساݙے نبی سئیں۔ تے ہوں یہودی نال یاری ہے، سارا نظام رکھی کھڑے، ولا حسینی ہے۔ ہائے ہائے، اللہ اکبر۔ ٻڈ مروں اساں یار، ساݙا عقل ڳیا کیݙے؟ اللہ اکبر۔ ساکوں اتنی پاگل بݨایا ڳئے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ۔ جگہ جگہ تے لعنت ہے کھڑے، کہندے یہودی دے۔ خنزیر کون پیا بݨدے؟ یہودی۔ ایمان نال۔ بے شک، بے شک، بے شک۔ جگہ جگہ تے لعنت ہے۔ اوندے نال ساݙی یاری ہے۔ چھٹی وی ہنیں دی ہے۔ اللہ۔ چھٹی وی ہنیں دی۔ تے ہے حسینی۔ اللہ۔ تے حسین پاک ایویں یہودی تعلیم پڑھے ہن سکول؟ کائنا حضور، کائنا۔ قانون چلایا ہن برٹش؟ کائنا۔ یزید چلایا ہا؟ کائنا حضور۔ او نامرادا، قانون تے اسلام دا ہا، اوں جو کیتے قانون اسلام دا، تیݙے کول قانون کافر دا ہے۔ بے شک۔ تے توں حسینی کیویں؟ قرآن تیکوں آہدے، ومن لم یحکم بما انزل اللہ فاولئک هم الکافرون۔ جیڑھے اللہ دے اتارے دے حکم نہیں کریندے، او کافر ہن۔ توں برٹش لا چلاوݨ والا حسینی، قرآن تیکوں کافر آہدے، توں آہدی میں حسینی ہاں۔ نعوذ باللہ، حسین کیا بڑا ہے، کافراں دا یار۔ اللہ اکبر، اللہ اکبر، بہت۔ قرآن آکھے فلا، وائے اندھا کر ݙتے ملا صاحب، برباد کر ݙتے۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ جی۔ محبوبا، تیݙے رب دی قسم ہے، توں فرما، تیݙے رب دی قسم ہے، او مومن نہیں تھی سڳدا جیڑھا قرآن دے سوا ٻئے فیصلے، تیݙے سوا ٻئے فیصلے چاہوے، او مومن نہیں تھی سڳدا۔ تے قرآن تے آہدے سکولی تے مومن کائنی تے توں آہدیں کائنا حسینی ہے۔ اللہ۔ قرآن کیا پڑھائے؟ خدا کوڑا پڑھائے کائنا؟ انہیں کوں حسینی منیندی۔ اللہ۔ تے ولا خدا کوں۔ ہاں۔ کوڑا۔ اللہ۔ امام احمد رضا جیڑھا تیݙا امام ہے، او کوڑا۔ او آہدے سر سید، اس کے متابعین تمام کفار ہیں۔ ان کے کفر میں شک کرنے والے کافر ہیں۔ شک۔ بے شک۔ بے شک۔ یار، نہ قرآن نال کھڑدی، نہ رسول نال، نہ نبی نال، نہ ولی نال۔ مرے حسینی ہیں کیویں؟ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ قرآن آہدا پئے، بہشت دی حور، انسان اشرف ہے، ہر شے کنوں انسان دی شان ودھ ہے۔ بے شک۔ جے ہووے انسان، جے ہووے غیر انسان تاں او بد ہے۔ او سوار توں وی بد ہے۔ ہݨ ݙس، عمر پاک نبی دا ثانی ݙوجھا خلیفہ۔ بے شک۔ کیا ہے؟ ݙوجھا۔ ݙوجھا خلیفہ۔ نبی سئیں پئے فرمیندن، اگر میرے بعد کوئی نبی آوے ہا تے عمر ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا شان ہے۔ بے شک۔ کوئی کمی ہے؟ کوئی کمی نہیں۔ عمر آہدے، نہیں مسلمان دی دھی بھیݨے، خانہ خدا وچ عمر ہووے، ایݙوں اہم فرض نماز ہووے، توں میݙے نال نہیں پڑھ سڳدی۔ اوئے موت آوی تے چھوہر تیݙی ماسٹر کول کیویں پڑھ سڳدی ہے؟ عمر کول زیادہ پرہیزگار ہے۔ اوئے ہوئے، اللہ اکبر، اللہ اکبر۔ کیا بات ہے۔ آکھ، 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 ملاں یا جیڑھے پڑھیندے کھڑن ساݙے چھوہریں کوں۔ آکھ عمر کنوں زیادہ پرہیزگار ہے۔ من۔ استغفر اللہ۔ عمر مسجد نہیں آوݨ دا، موت آوی۔ نماز نہیں پڑھݨ دا، اپݨے نال ماسٹر آہدے شانہ بشانہ۔ اللہ۔ ہائے ہائے۔ پڑھیندے نہیں وے کانا۔ بالکل، بالکل۔ توں اساں چھوہر پچائی کھڑوں کیا شانہ بشانہ نا؟ ہر شے ݙیکھو، زندگی قیمتی ہے۔ بے شک۔ اے ویسی ولا زندہ تھیسی۔ بیش قیمت کیا ہے؟ زندگی، ݙو جہان دے ہک سانس نہیں مل سڳدا۔ بے شک۔ ایندے بعد انسان دی جان ہے۔ اے تندرستی ہے، ہزار نعمت ہے تندرستی۔ سبحان اللہ۔ اے ویندی ہے، ول آندی ہے۔ مرسیں، روح ول زندہ تھیسیں۔ اے ہی میں نا۔ بے شک۔ تندرستی کیا آکھیا کہ ہزار نعمت۔ ہزار نعمت۔ ہݨ ایندے بعد انسان دی اولاد ہے۔ کیا ہے؟ اولاد۔ انسان دولت کما تے ساری اولاد تے لا ݙیندے۔ دولت دی خاطر دبئی ڳیا کھڑے۔ بے شک۔ قرآن آہدے اتوں تعلق کر ݙیساں، صرف توں میݙے اسلام تے چل۔ بے شک۔ ٹھیک ہے۔ کیا بات۔ اتھاں توں ڳیا کھڑیں دبئی۔ دبئی۔ اچھا، جیلے ویلے ماں دے پیٹ اچ ہاویں، اوترا ولا ہوں ویلے نکل کے دھروکڑی مارے، میکوں دبئی ٹپر۔ دبئی ٹپر۔ ہائے ہائے۔ بزرگاں دا مذہب رکھ، او پیا ویندے جتوئی، انگریز، دبئی، غلامی کافر دی کرݨ، تے بزرگ ٹکرے، اوں آکھے، او میاں کیݙے؟ آکھے، دبئی۔ کیا؟ آکھے، ٹکر کماوݨ۔ اوں آکھے، یار، ہوں خدا کوں آکھیں چا میݙے بھڄیسی۔ ہائے ہائے۔ اوں آکھے، اے کیا خدا ٻیا ہے؟ اوں آکھے، نامراد آ، پاکستان تیکوں جواب ݙتس، مکالا ملݨ ڳیا نی دبئی۔ ہائے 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 ہائے۔ ماں دے پیٹ جیلے کوئی نہ ہاوی، اوں ویلے تیکوں جواب نہیں سی ݙتا، تو ہݨ ہزاراں اسباب ہن۔ اسباب ہن۔ منگ، پن، کھا، لٹ، ڈاکا مار، رشوت کھا، سود کھا، مݙیاں ہݨ ہر پی سڳدی۔ ماں دے پیٹ قبر اتھاں ݙیندا رہ ڳئے، ہݨ مر ڳئی کوئی، اندا ڳئی نہ ولا پھٹ ڳئی، میکوں انگریز ݙیسی۔ ہائے ہائے ہائے، بہت کمال نکتہ ہے حضور۔ ہاں۔ کیا بات۔ بس۔ ماں دا پیٹ قبر نہیں یار۔ بے شک۔ جی ہاں۔ ݙیندا رہ ڳئے۔ بے شک۔ تے ہݨ؟ ہݨ وی ݙیسی۔ اتھاں توں ݙیکھ، پیاسا ٻیٹھیں، تیکوں کوئی نہ کوئی پاݨی پلا ݙیسی۔ بے شک۔ بھکھا ٻیٹھیں، کوئی نہ کوئی تیکوں کھوا ݙیسی۔ تے ماں دے پیٹ۔ ہائے۔ ہوں ویلے پالے ظالماں، جیلے کوئی تیݙا اسباب کائنا۔ کوئی اسباب۔ ہائے ہائے۔ بے شک۔ ہݨ توں نکلدا ڳئیں، ماں کے پیٹ سے نکلا، اپنے پیٹ میں گم۔ ہݨ اوترا اپݨے پیٹ گم تھیا کھڑیں ہیں۔ بے شک۔ بے شک۔ دبئی نہ ویساں تے ٹکر کیویں کھاوساں؟ کیویں؟ ہائے ہائے۔ بے شک۔ جے ٹکر دبئی ہے تے ولا سارے ڄلو۔ ہائے۔ جے تہاکوں ݙے سڳدے تے اوترا ولا۔ ہݨ ایہو ساݙا نظریہ، ایمان، اے چیزاں یہودیں، انگریزیں، ملیں سب رل تے ساݙا ختم کر ݙتے۔ بے شک۔ خدا چھڑوا ݙتے نے، اپݨے نال لئی کھڑے۔ ایویں، ایویں۔ ملاں دی جتی چا سٹ، ایمان نال آکھ، نالی اچ تیکوں بچیسی؟ کائنا بچیسی۔ لوک بچیسن؟ کائنا۔ تے خدا دا ناں، قرآن، حدیث، ڄل، سارے ملیں دے اشتہار میݙے کول لاتن۔ اے گندگی وچ بھرے پئے ہوندن، فوٹو وی، منہ وی، اساں چاندوں دھویندوں۔ اساں آکھوں ݙیکھ یار، توں اپݨے ملاں کوں تے ملاں اپݨے روڑی چا سٹے، اساں چا تے دھو آئے۔ ہاں۔ تیݙے ملاں دا منہ وی۔ بے شک۔ چیندے تے خدا دا ناں ہے سے۔ بے شک، بے شک۔ ملاں دے وچ آندے نا۔ بے شک۔ ہݨ تیݙے ملاں دا اساں منہ دھوتی کھڑوں، آہدے کائنی سی ساݙے مخالف ہن۔ بھئی اوترا تیکوں روڑی توں چاندوں تے منہ دھویندوں۔ ہائے، ہائے، ہائے۔ بے شک۔ مخالف کیا ہے سے؟ رب وی ہیویں ساݙا مخالف بݨ ویندے۔ ݙیکھو، رب آہدے میݙی نافرمانی کرسو، جیلے چوری کریسو، ہتھ کٹیساں۔ بے شک۔ بے شک، بے شک۔ میکوں بندے آکھیا سی، اپݨے کوں نہیں چھوڑیندے، میں خدا دی سنت ہے، رسول دی۔ آکھیا کیویں؟ میں آکھیا ݙیکھ، توں مسلمان ہیں؟ آکھیا ہا۔ ہوندی مخلوق ہیں سب کجھ؟ آکھیا ہا۔ تے میں آکھیا جیلے چوری کرنی کیا فرمایا؟ ہتھ کٹ۔ ولا تے سنت خدا دی، اپݨے کوں نہیں چھوڑیندا۔ واہ واہ، بے شک، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، بہت۔ چھوڑ ویندے۔ بہت۔ نہیں چھوڑی۔ اپݨا گھر اچ ننگا تھیا پیا ہووے، ہوں کنا آکھسیں؟ آکھسوں حضور، آکھسوں۔ نہ، نہ، اپݨے کوں بہت خوب۔ ڳالھ ہی غلط ہے۔ کیا بات ہے۔ ہݨ میرا لالا صرف ہک تھوڑی جی اپݨی فکر عقل بݨا گھن، تیݙے سارے مسئلے حل۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ خواجہ فرید تیݙا، تیݙے علاقے دا۔ کیا بات۔ میرا نہیں، میں تاں علی پور آیا۔ سبحان اللہ۔ خواجہ غلام فرید۔ اوں کیا تروپا ݙتے؟ اوں آکھیا، وے ملاں نہیں کہیں کار دا۔ ہݨ بے کارا سݙیندن، جیڑھا نہ دین دا ہووے نہ دنیا دا۔ بے شک، بے۔ ہݨ خواجہ ولی آہدے، وے اے کہیں کم تے کانوی اترے۔ بے شک، بے شک۔ کم والے کیڑھے ہن؟ پیر مہر علی شاہ۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے۔ اے ہئی کامل۔ کامل۔ کیا بات۔ اے ہئی اسلام دوست۔ بے شک۔ سبحان اللہ۔ بے شک۔ اے ݙس، تیݙے ملاں سیاݨے ہن یا پیر مہر علی شاہ سیاݨے ہن؟ پیر مہر علی شاہ سیاݨے ہن۔ اچھا، اے تاں کوشش کیتی ودے بھئی ووٹ لڑݨ تے اسلام آ ونڄے۔ بے شک۔ تے پیر مہر علی شاہ کیوں نہیں کیتی؟ او تاں ول ہیں کنوں گھٹ ڳیا۔ اللہ اکبر۔ آہدا ہوں کوں کامل ٻیٹھی۔ چلدا ایندے پچھوں ودی۔ ہائے، ہائے، ہائے۔ کیتے پیر مہر علی شاہ ووٹ نہیں کیتے۔ کہنا زور نہیں آیا، نہیں آیا۔ آہدا ہوں اس ووٹ نال اسلام آندا تے او تاں دھوکا کر ڳیا۔ ہائے۔ اللہ اکبر۔ ولا ہوں دی مزار کیوں چمدی، ولا ملاں دی چم۔ اللہ۔ ولا خواجے دی چم چمدی۔ او آہدے ملاں نہیں کہ توں آہدی کانا ہے ہی سارا کجھ ملاں۔ ہائے، بہت کمال نکتہ ہے۔ ولا ہوں دی مزار کیوں چمدی؟ ہائے، ہائے۔ ملاں دی چم۔ ہائے، ہائے۔ ہݨ اے تھوڑی جئی اپݨے ذہن کوں سدھا چا کرو۔ کیا بات۔ اے کتاب ہے۔ حکم پیا تھیندے، محبوبا توں آکھ میں ہیں وحی دے تابع ہاں۔ کون؟ اچھا، رسول دے وحی دے تابع ہے تے ملاں ٻاہر ہے۔ اوئے۔ ہائے ہائے، رسول تابع۔ جیویں اڄ کل تساں اٹھا رکھے سی، فلانا سید ہے، وہی نے تاں منڈھی کڈھی ہے۔ سر سید سارے کوں کافر کیتے، سید ہا۔ بے شک، بے شک۔ بے شک۔ ظالماں، نسب نہیں وی۔ بے شک، نسب نال نہیں۔ ہݨ تہاکوں میں اے ڳالھ سمجھیندا پیاں، تہاکوں کہیں نہیں ݙسی۔ بے شک، بے شک۔ پہلے پہلے رب نے کیا بݨایا؟ اے پتہ۔ رب سوہݨے پہلے پہلے کیا بݨایا؟ کیندی تخلیق، کیا کیتا پیدا؟ مریں اول ما خلق اللہ نوری۔ میݙے رب نے میݙے نور کوں پیدا کیتا۔ سبحان اللہ۔ پہلے کیا بݨایا رب؟ نور۔ نور۔ سب توں پہلے۔ ہݨ جے اندی نسب دے تے نبی پاک دے ہوں والے والدین ہن؟ کائنا۔ تے پہلا تے والدین پیدا کرے ہا، جے شان نسب کوں ملے ہا۔ تے ظالم دا پوترا پہلے والدین بݨاوے ہا۔ ہݨ پہلے پیا بݨدے نور نبی۔ نور نبی۔ ولا پیا اندے روح نبی۔ ولا کیا پیا اندے؟ روح نبی۔ ولا اندا پئے جسم۔ جسم ایں دنیا دا ہے، اتے روح ہے تے نور ہے۔ کائنات وچ نور دے وچوں کائنات بݨی ہے۔ بے شک، بے شک۔ نبی کہیں کوں شان نہیں پاتی، نبی توں ہر کہیں شان پاتی۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ قطرے نور توں کائنات بݨی ہے۔ وے ظالما، کیݙے مر ڳئے سے، وے کیا؟ ہائے، ہائے۔ ملا صاحب نے کیتا کیا؟ نور ہے، ولا روح ہے، ولا جسم ہے۔ بے شک۔ جیلے جسم آئے، ولا ہݨ خالق دی توحید ݙیکھ، محبوب کوں بھیجیس، ولا حکم آ ڳئے، جسم واسطے حکم۔ ایندے جیڑھے لوا، ایندے وچ جو کجھ ایندے حکم۔ ہݨ جیلے نبی جسم نال دنیا دا ہے، ولا استنجا آئے کہ نہیں آیا؟ آیا، آیا، آیا۔ ہیں؟ آیا۔ غسل۔ آیا۔ نماز۔ آیا۔ روزہ۔ آیا۔ رسول کیتے ہن احکام۔ بے شک۔ اچھا، رسول کیتے احکام ہن تاں اولاد آزاد ہے، ونا مراد اولاد، اولاد ودھ ڳئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تساں اپݨے پیمانے ݙیکھو۔ جی ہاں۔ بربادیاں کیتی ٻیٹھو، پتہ کائنی۔ بہت کمال نکتہ ہے حضور، کمال نکتہ ہے۔ ہݨ رسول نور ہے۔ بے شک، بے شک۔ نور پیدا تھئے۔ بے شک۔ توں آہدی نسب توں شان ملی ہے۔ والدین توں شان ملی ہے۔ آدم دا پیو ہے؟ حضرت حوا دا پیو ہے؟ تے اوترا توں تے آہدی نسب توں ملدی ہے، تے انہاں دا سڄو والدین ہی کائنی۔ والدین ہی کائنی۔ ہݨ آدم کوں تے شان والا نہ من، ݙاݙے کوں تے ول رو۔ اونکوں تے شان ہے ہی کائنا۔ کیوں اوندا والدین کائنی؟ حضرت حوا دا ہے؟ کائنی۔ ݙاݙے آدم دا ہے؟ کائنی۔ ہاں نی؟ کائنی۔ تے شان تے ملدی ہے والد توں، ہݨ کیوں نبی بݨائے رب؟ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر۔ ݙسو، کیا بات۔ نسب توں شان ملدی ہے، تے آدم کوں کیویں ݙتے؟ نبی سوہݨے کوں کیویں شان ݙتی ہے؟ بے شک۔ والدین کوں ݙتی ہے۔ والدین بیٹا رسول ہے۔ بے شک۔ والدین اپݨے بیٹے دا کلمہ پڑھسن تاں مسلمان تھیسن، ورنہ مسلمان نہیں تھی سڳدے۔ بے شک۔ شان کتھوں ملی؟ بیٹے رسول توں یا والدین توں؟ رسول توں۔ توں کیڑھا پیمانہ بݨے گی؟ ہائے ہائے۔ والدین دا۔ بے شک۔ والدین توں شان ملدی ہے۔ نبی کوں والدین توں ملی ہے کہ والدین کوں ملی ہے نبی توں؟ نبی توں۔ والدین کوں ملی ہے نبی توں۔ والدین کوں ملی ہے نبی پاک۔ عیسیٰ علیہ السلام دا والد ہے؟ کائنی۔ توں اساں توں خان دا پتر، سید دا پتر، اونکوں کہندا پتر آکھو؟ جے شان ہے نامرادا، اونکوں رسول بݨا کھڑا ہے۔ شان تے ہے والد توں، اوندا والد کائنی، والد نہیں جیندا، اونکوں رسول بݨا کھڑا ہے۔ توں اوترا ودی نسب دے اتے۔ بݨا کھڑا ہے۔ عیسیٰ علیہ السلام کوں رسول بݨایا، والد ہے؟ کائنا۔ اچھا۔ تے ول شان کیوں ملدی ہے؟ شان تے تیݙا کلیہ ہے، یہ والدین توں ملدی ہے۔ ہݨ نوح علیہ السلام دا خود آدم علیہ السلام ہے۔ بہشت دا کھاݨا کھا تے ٻاہر پیا آندا۔ ݙاݙا تیݙا۔ جے توں آہدیں والدین توں شان، تے والد تے تیݙا بہشت توں ٻاہروں پیا آندے، گندم بہشت دا کھاݨا کھا تے۔ او اساں کافر دا قانون، جیڑھے ایندے تعلیم وی، بے غیرتی وی، سود وی، رشوت وی، ہر بلا تن تے اساں دے ویندے پئے سے بہشت اچ۔ تے ݙاݙے بہشت دا کھاݨا منع ہا، چا کھادے سو، ٻاہر آ کے توں نامرادا پیو کنوں ودھ ڳئے سے۔ اللہ، اللہ اکبر۔ توں سود کھا تے پیا ویندیں، او جنت دا داݨا کھا تے ٻاہر پیا آندے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے ٻڈ مریں، کوئی سوچ۔ بہت خوب، بہت خوب۔ کتھاں برباد تھی ڳئی، تیکوں ملاں برباد کیتے۔ ایویں میں کہیا خواجہ صاحب ݙیکھ، ابو جہل کوں تروپا نہیں سی ݙتا، نمرود کوں نہیں سی ݙتا، ہامان کوں، فرعون کوں، شداد کوں، چنگیز کوں، کہیں اوں ونڄ ݙتے ملاں کوں۔ روہی اچ رہ ڳئے، سوئر کتے کنا ٹکرے ہوسن۔ ٹکرے نا۔ ہر مݙی ٹکری ہوسی نا۔ تے اݙے تروپا نہیں سی ݙتا، تروپا ہی ملاں کوں ݙتے۔ ہائے، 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 ہائے۔ معلوم تھیا اے ظالم سب توں بد ہے۔ قرآن، خدا، رسول، نام سارے ہی سٹوائن۔ ووٹیں نال اسلام آہدے اوسی، اے سارا نظام ہی ملاں دا کیتے۔ ملاں برباد۔ ہائے، ہائے، ہائے۔ توں کھڑیں ملاں نال۔ ملاں نال، ہائے، ہائے۔ او آہدے کھڑ میݙے رسول نال۔ سبحان اللہ۔ کتھاں؟ رسول نال۔ ہݨ شریعت ݙس ملاں دی ہے، رسول دی ہے؟ رسول دی۔ رسول دی۔ ملاں دی چاہ اچ مکھی ہووے، مثال ݙیسیں، کاکا او سٹی ٻیٹھا، میں نہ پیواں۔ ݙیسیں مثال؟ کائنا۔ تے ملاں نبی دے رسول دا باغی ہے تے اوں دی ولا مثال ݙینی۔ ہائے، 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 بہت۔ خواجے والا مذہب رکھ، ملاں نہیں کہیں۔ ملاں نہیں کہیں کار۔ بے شک، سبحان۔ شیوے نہ ڄاݨن یار دے۔ یار دے، ہائے۔ واقف نہیں بھید اسرار دے۔ ڈھڈ بھر تے بھونکاں مار دے، ونڄ کنڈ تے بھرݨے تھے تݨی۔ اللہ۔ بے شک۔ جیڑھا ملاں اٹھے ایمان نال آکھ کوئی کامیاب تھئے؟ نہیں تھیا۔ تھئے یا نہیں تھیا۔ دڑئیں، دڑئیں تھئے، دڑئیں تھئے۔ ذلیل تھیا۔ ہائے ہائے۔ دڑئیں تھئے۔ خواجہ جو ٻولی ٻیٹھے۔ تھیندا رہسی۔ گھوٹ دا گھوٹ ٻولی ٻیٹھے۔ کیا بات ہے۔ ہی دڑئیں تھیوݨی۔ توں ویسے نا، توں ہی دڑئیں تھیسیں۔ ہائے ہائے ہائے۔ ونڄ کنڈ تے بھرݨے تھے دڑئیں۔ ہائے ہائے۔ کنڈ، اڳوں جو بندہ ڈھاندے تاں سنبھل ویندا، نیڑے نیڑے مار تے۔ جیڑھا پچھوں تے ویندے، بچدے۔ تے او تاں سودا ہی مک ڳئے، اوں آکھیا کانا کاکا، ڈھاسیں کنڈ تے بھرݨے۔ ہائے ہائے۔ جے جیڑھے ملاں کول ڳیوں ول۔ ہائے ہائے ہائے۔ ملاں دے نہ ونڄ۔ بہت خوب، بہت۔ رب فرمائے، اهدنا الصراط المستقيم، صراط أنعمت عليهم۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ اے میݙے انعام والے لوگاں وچ چل۔ بے شک، بے شک۔ انعام والے نے پچھوں اکھیں نوٹ تے چلیا۔ بے شک، بے شک۔ انہیں سے کیا عالم نے مولویاں دے پچھوں چل کو۔ بے شک۔ یہ قرآن پاک ہے، رات میں اپݨے عالمیں کوں نکتہ ݙسایا، میں کہ بھئی ݙیکھو، قرآن آہدا پئے، فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون۔ سبحان اللہ۔ جے مسئلہ نہیں آندا تاں عالمیں کوں پچھو۔ ہائے ہائے۔ ساکوں تاں شرم آندے نا۔ ہائے ہائے۔ ساری زندگی سلام، کلام، نماز، خدا دا ناں نہیں آندا۔ اللہ اللہ لئی ٻیٹھے، اللہ لا نفی دا ہے، بلے کوئی شک نہیں۔ جلے خدا دا ناں نہیں آندا، ہائے ہائے ہائے۔ ولا بچا کیا؟ کوئی شے نہیں۔ کݙہیں تھاݨیدار کوں تھاݨیدار کوں سݙی۔ کہنا۔ ہݨ اللہ، اے ملاں نے تے کوئی ناں ہی نہیں چا ݙسیا۔ اے چار حرف ہن، الف ݙولاں ہے، اللہ ہے، ہے موٹی۔ بے شک۔ جیلے آکھسیں اللہ، ایندا معنی لا الہ نہیں، اے نہیں ہے۔ عربی آلے آہدن لا، اساں آہدوں نہیں۔ ہݨ جیلے توں آہدیں اللہ، ایندا معنی تھیندے خدا کائنی۔ خدا کائنی۔ اڳوں ولا کیا ٻولیندوں؟ تعالیٰ۔ ہݨ تالا آہدن جندرے کوں۔ بے شک۔ تے خدا کوں تاں بݨائی ٻیٹھی تالا۔ تے توں ہائیں کیا؟ اسلام آباد نے۔ او پٹ پووی، سلام نہیں آندا تے اسلام پیا آندے۔ سلام آندے کیا؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وعلیکم۔ او پٹ پووی، سلام ہے، السلام علیکم۔ بے شک، بے شک۔ سلام۔ جواب ہے وعلیکم السلام۔ بے شک۔ ساݙا سلام کیا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او تیرا تری چٹی سی کہ سلام ہی نہیں ہوندا۔ کیا ہے؟ الرحمن علم القرآن۔ محبوب، اساں تاں قرآن سکھائے۔ سکھایا۔ تے رسول کوں سکھائے، امتی خود سکھا کھڑے، جیندا رہے، جیندا رہے۔ کݙہیں توں ہی ڳئیں قرآن دے جو میکوں کاکا مولوی صاحب استنجا ݙس، غسل ݙس، پاکی پلیتی ݙس، حلال حرام ݙس، نیکی بدی ݙس، کفر ایمان ݙس، کݙہیں ڳئیں؟ کائنا، اور کائنا۔ ٻال یہودی تعلیم ہے، جیڑھا برٹش لا، چکلے سود، ہر کفر کریندے، اونکوں 16 سال پڑھیندی، آپ ہک ݙینہہ نہیں وی ڳیا مدرسے اچ۔ ہائے ہائے۔ ولا آہدی میں مسلمان ہاں۔ اے قرآن دی تفسیر ملاں تہاکوں نہیں ݙسیندا، برباد کیتی ٻیٹھے۔ بے شک۔ اوں آکھیا اے کشتہ ہے سلطانی، ملا ایہو پیری۔ اے حاکم پیر ملاں بے ایمان تیکوں رل تے ماری ٻیٹھے۔ ماری ٻیٹھے۔ اللہ اکبر۔ تیں پیر نی کوڑا سچا، کوڑی سچی ہر شے، خدا سچائی ہے، کوڑا ہے۔ بے شک۔ ہے۔ ہے سی، تے ہے۔ پیر سچا کوڑا کائنی؟ ہے حضور، ہے، ہے۔ ہݨ جے پیر کوں نے سنڄاتا تے پیر منڈھی کڈھی کھڑے۔ ہاں۔ بے شک۔ پیر، میں جیویں ݙینا ایہو، ہݨ پیر شودے دا او آہدے، گھر پیر کا بجلی کے چراغوں سے منور، حاصل نہیں مرید کو مٹی کا دیا بھی۔ مٹی دا ݙیوا ہی کائنی مرید کول۔ مرید۔ ولا ڳیا کھڑے، آکھے سئیں ٻوہل ݙیویں۔ بے شک، بے شک۔ ہݨ خواجہ فرید دے صاحبزادے بندے کول ڳئے ٻیٹھن، میݙے ساں 5 کلو داݨے آکھے ݙے چا۔ او تہاݙی ہزاراں مربعے پئی ہے، راہ نہیں وے سڳدے۔ ہائے، ہائے۔ تے مرید 5 کلو والا شودا پچھے، میں اتھے شعر بݨایا، میں کہ یار ناراض نہ تھیا، میں شعر سݨا ݙینا۔ او آہدے، پیر مرید دے گھر پاتی جھاتی ویندے، مݙی ساری اکھیں اچ پاتی ویندے، چھوہر ہے، ٻکری ہے، ڳئوں ہے، ہک ݙینہہ چیساں۔ مݙی ساری اکھیں اچ پاتی ویندے۔ اڳے چیندے ہن نہر لیلے، ہݨ پیر لیلا چاتی۔ لیلا چاتی ویندے۔ ہائے ہائے۔ اے بربادی پڑھو پیر۔ کیا بات ہے۔ اے ووٹاں دے سکول والے پیر۔ ہاں، ووٹاں دے سکول۔ میݙا لالا، تیݙے ساݙے نال ایسا دھوکا تھیا پئے، کوئی پتہ ہی کائنی تہاکوں۔ کوئی پتہ ہی نہیں۔ تساں نے ٻیٹھو مطمئن بھئی اساں سب کجھ ہے، پیر ہی ہے، ملا ہی ہے، قرآن ہی پڑھدے ٻیٹھوں ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ تے اوں کنوں پچھ، او اقبال آہدے، میں خون دے آنسو ٻیٹھا روناں۔ ہائے، ہائے، ہائے۔ اوترا تیݙے نال کیتا کیا ہے یہودی؟ میں تاں خون دے آنسو ٻیٹھا روناں۔ اللہ اکبر۔ توں خوش ہیں، میݙا پتر پڑھ ڳئے۔ ہائے میرا پتر پڑھ۔ کیوں کھڑے تݨے مترسی، کھڑے تݨے کھوسی۔ ہݨ کھوتا کھڑ تے کھاندے یا کھڑ تے؟ متردا۔ کھڑ تے۔ تے تیݙا گریجویٹ جیڑھا 16 پڑھ آندے۔ او وی کھڑ تے۔ تے جیلے اوندا استاد کھڑ تے متردے۔ او وی کھڑ تے۔ ہݨ شاگرد کیویں پائے تے؟ او وی کھڑ تے۔ ہاں سئیں۔ جی ہاں سئیں۔ ہݨ آکھے سئیں ٻال سکول اچ، میں آکھیا وکھے دے، آکھے سئیں مت شعور سکھ ونڄے۔ ہوئے ہوئے۔ میں آکھیا کھڑے تݨے مترݨ دا۔ تیکوں تے شعور کائنی، توں تاں ٻہہ تے، میں آکھیا۔ ہاں، ٻہہ تے۔ توں بے شعور ہیں۔ او پٹ پوی ݙاݙا تیݙا پر ݙاݙا، او تے سکول نہیں ڳیا۔ نہیں ڳیا۔ چنڳا سکول ڳئی، قہر پوی ݙاݙے کوں وی بے شعورا بݨائی کھڑی۔ ہائے ہائے ہائے، ݙاݙے نوں بے شعور۔ میں وہابی کوں ہک آکھے، میں کہ یار تساں آہدو بریلوی ہن مشرک۔ جی ہاں۔ توں ݙس کتی پیڑھی تک توں دیوبندی کتھوں شروع تھئی؟ تیݙا پیو دیوبندی؟ آکھیا ہا۔ ݙاݙا؟ آکھیا ݙاݙا کائنا ہا۔ میں آکھیا ہݨ توں آہدیں بریلوی ہے مشرک۔ بریلوی ہے؟ مشرک۔ مشرک دا نکاح ہوندے؟ آہدے کائنا۔ میں آکھیا ہݨ تیݙی پیڑھی اتوں چٹ ہے۔ جیلے تیݙا ݙاݙا ہا سنی، او ہا مشرک۔ مشرک دا نکاح نہیں ہوندا۔ ولا چنڳا قدم رکھی اسلام وچ جو پہلے ݙاݙے کوں حرام دا بݨائی۔ حرام دا بݨائی۔ پیو، پیو کوں۔ ݙاݙا یارا۔ ہاں۔ ݙاڈھا قدم رکھی۔ ہاں، پیو حرام دا۔ ہݨ سکولی تے ایویں ہے۔ صحیح ہے۔ انسان بندر سے بنا ہے۔ انسان بندر۔ ہیں سئیں، پڑھے وے سکول اچ؟ جی، سکول اچ۔ ہݨ تاں جو فوٹو بݨیا کھڑے وے بندر کتاب اردو دے اتے، جو انسان پہلا بندر ہا۔ اللہ اکبر۔ فوٹو بݨیا آیا کھڑے۔ پر تیکوں ساکوں نندر ہے۔ نندر ہے۔ مݙی لٹی ویندی ہے، تیکوں ساکوں نندر ہے۔ پتہ نہیں اے کݙاں کھلدی ہے ساݙی نندر، یا نہیں کھلدی۔ ایویں موت آ ونڄے۔ جیڑھے حال ہے ٻیٹھوں جو نبی پیا فرمیندے، سویرے مومن شام کافر، شام کافر سویرے مومن، ایویں یعنی اتنی جلدی کافر۔ 1000، 100 بندہ نماز پڑھسی مسجد، مسلمان ہک نہ ہوسی۔ حدیث نہ ݙکھاواں؟ حدیث، حدیث پاک۔ سبحان اللہ۔ چشتی ڳالھ تے اے سی سارے کافر پڑھائی کھڑدے۔ اوترا تیݙا رسول آہدے ہک مسلمان کا نہ ہوسی مسجد اچ، تے ٻاہر کتھوں ہوسی؟ ہائے، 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 ہائے۔ مسجد والا ہی نا، گھر والا۔ ہک وی مومن نہ۔ بھلا رسول نال لڑ۔ ول ہک ٻئے دے ہتھ، پیر، اکھ، زبان توں محفوظ نہ ہوسی، او مسلمان نہ ہوسی۔ توں اساں ہک ٻئے توں محفوظ ہیسے؟ وے اے ݙیکھ، کتے کٹھے، سوئر کٹھے، گدڑ کٹھے، کاں کٹھے، ہر شے کٹھی ودی ہے۔ ہک نی کٹھا تھیندا تے آدم دی اولاد کٹھے تھیندے ویندن تے لڑ ویندن۔ ہائے۔ نہ کوئی دلیل، نہ ڳالھ، نہ قرآن، باں باں تے لڑائی تے با ہا ہو تے۔ ایویں ہے؟ ایویں ہے۔ ایمان نال آکھ۔ ہک کاں مار چا توں ݙیکھ، سارے علاقے دے کاں کٹھے ہوسن۔ بے شک، بے شک۔ توں ہیں اشرف نبی، ساری امت توں ودھ ہیں۔ قرآن پیا فرمیندے، ولتکن منکم امۃ یدعون الی الخیر۔ سبحان اللہ۔ تساں یأمرون بالمعروف وینہون عن المنکر۔ عن المنکر۔ تساں سارے امتیں چوں بہتر ہے۔ سبحان اللہ۔ کیوں ہے بہتر؟ نیکی دا آہدو تے برائی توں رکیندے۔ رکیندے۔ ہائے ہائے۔ اے بہتر ہے۔ سبحان اللہ۔ بہتر دا حال اے ہے، بدتر بݨیا کھڑے۔ ہائے ہائے۔ بدتر او بݨیا کھڑے، خدا دا بندہ۔ ہائے ہائے۔ کپڑا، زیور، مݙی ساری، جتی دھی بھیݨ دی گھر اچ صندوق اچ لکائی ٻیٹھے۔ مسلمانی ݙیکھ وے، عقل مند رب سݙے۔ عقل مند ایویں ہوندن۔ ساری مݙی لکائی ٻیٹھو۔ لکائی ٻیٹھو۔ دھی بھیݨ دی کپڑا، جتی، ہر شے گھر اچ۔ تے دھی بھیݨ۔ اللہ اکبر۔ مولوی اسے پڑھیندا ٻیٹھے۔ او تو وی قہر خدا دا، تیکوں کائیں آکھے مولوی کوں ݙے آ۔ قرآن تے آہدے زیور دی آواز غیر محرم نہ سݨے۔ سبحان اللہ۔ اگر اوں غیر محرم زیور دی آواز سݨیے تے پوری قوم دی دعا مردود ہے، قبول نہیں تھیندی۔ ہائے ہائے۔ ہائے۔ استغفر۔ تیکوں کائیں آکھے توں مولوی کوں ݙے آ۔ عمر آہدے مسجد وچ نہ آوے۔ اے مولوی عمر کنوں ودھ ڳئے، ماسٹر عمر کنوں ودھ ڳئے۔ ہائے ہائے۔ اتھاں چا تے پچائی آندی۔ پچائی آندی۔ پچیندے کھڑوں۔ جی ہاں۔ جی ہاں، جی۔ تے جتی۔ ساݙا او بندہ او سی ڈی نواں گھدے موٹر اندر، دھی کوں پچا سکول کھڑا تے ولیا۔ ہݨ اے جیڑھے بے وقوف ہن، روڈیں توں پچیندے ودن۔ ݙسو، برائی روڈ تے تھیندی ہے، لک تے؟ لک تے۔ لک تے۔ بھئی یار، دیہات ہے، کماد ہے، ڳنا ہے، کوئی اولا کریندن کائنا برے لوک۔ بالکل۔ ایویں؟ جی ہاں۔ یا مکان، کمرہ۔ جی ہاں۔ روڈ تے کوئی برائی ݙٹھی ہوے؟ ہݨ اوترا روڈ تے پچاوݨ پیا ویندے، مکان ہے وڑا تے پچھوں تے ولیا آندے۔ واہ واہ اوترا۔ آکھے نہیں، میں پچا آیا ہتھے نال۔ ٻکری ݙے آیا نہر کوں۔ جیلے او چریندے پھردے ولا دھاڑ دھاڑ ہوندی ہے، ݙٹھی نہیں، ایں تھی ڳئے، اوں تھی ڳئے۔ اوترا، آکھے اوترا نہر تمیز ہوندی ہے ٻکری۔ تمیز تاں توں کریں ہا، ٻکری نہ ݙیویں ہا نہر کوں، سکول نہ ونڄیں ہا، ماسٹر اتوں سݨی ٻیٹھی، خدا دے گھر اچ نماز پڑھݨ نہیں ونڄ سڳدی، عمر نال نہیں کھڑ سڳدی، ماسٹر کول پڑھ سڳدی۔ کہ جیڑھی مت ماری ہے ساݙی۔ جی ہاں، جی ہاں۔ بے شک۔ جتی، زیور، پیسہ گھر اچ لکائی ٻیٹھی۔ لکائی ٻیٹھی۔ تے اوکوں ولا ٻاہر پچائی ٻیٹھی۔ پچائی ٻیٹھی۔ او آہدے پچھے گݙا کتی ڈھکی ٻیٹھی، جتی اڳوں رکھی ٻیٹھی، 200 دی، 500 دی، 1000 دی جتی ہے۔ نماز النعلین تحت العینین، جیلے نماز پڑھو جتی اڳوں رکھو۔ کیا کرو؟ تے نبی کیا آکھے، جتی اڳوں رکھو تے چھوہر ماسٹر ݙیو۔ ہیں؟ او تہاݙا نبی آہدے جتی اڳوں رکھو، اکھیں دے نماز جیلے پڑھدے کھڑو۔ خدا دی عبادت ہے، جتی دا خیال ہی کر کھڑو۔ ولا جے نانگ وٹھواں نکل آئے تاں مار تے ولا نماز اتھوں شروع کر ݙیو، نہیں چھٹنی۔ یعنی دشمن دی اے ہے اسلام تاکید کرݨ۔ اساں دشمن کوں مݙی ݙے ݙیندوں کہ موچی وٹی ٻیٹھوں، چاہ دی پیالی لڳی پئی، کتھاں؟ آکھیس دھی میݙی نمبر گھن ڳئے تے الحمدللہ سارے کوں ٹاپ کر ڳئی۔ سبحان اللہ۔ ایویں نا؟ بے شک۔ آہدن سے سارے کوں۔ آہدن حضور۔ سب وہ مفتی احمد یار نعیمی جو ہے، فیض احمد اویسی ہے، بہاول پور والا۔ اے اوندی کتاب میݙے کول ہے۔ او آہدے بھئی جیڑھی اے ہی آلی ہے، سکول آلی ہے، بازاری عورت، بازاری عورت کنوں سکول آلی ودھ ہے۔ کتاب میݙے کول ہے۔ ودھ ہے بھئی کیوں؟ بازاری عورت کول لوک ٹر ویندن، پیسہ ݙیندن۔ اے خود ٹر ویندی ہے، پیسہ ݙیندی ہے، عزت لٹیندی ہے۔ او ݙوہڑا ہک شعر بݨائے تاں سݨا چھوڑوں۔ اے وی ہک معاشرے دا حصہ ہے۔ او آہدے گدڑیں چا سکول کھولین، سب پتیاں لوک پچا ویندن۔ اڳے ہن عزتاں، ہݨ ہن پیتیاں۔ تے سویرے چا ویندن ڈلیں وچ تے منڈی دے۔ لیلام کر نہیں ہوندے۔ غلط ہے۔ گدڑیں چا سکول کھولین، سب پیتیاں لوک پچا ویندن۔ ویچن عزت تے آڑھتی منڈی لئی، ٹر کچریاں آپے آوے۔ لݙ ویندن ڈلاں سائیکل دے، وچ جیپیں وچ پاوے۔ لا پاؤڈر شیمپو میک اپ کر، ہار سنگار پچاوے۔ او کریر نہ کرن، جیویں گݙی وچیندوں نا۔ جی ہاں۔ تے تیار کر۔ جو کر آیا، کیا سݙے سروس۔ بھئی اڳوں ہی نہ اعتراض کریسی، اے ٹائر تے مٹی لڳی۔ نہ، نہ، پاؤڈر۔ تیار کر۔ پیس بݨیندن ستھرے سئیں، فل سروس کر چمکاوے۔ مزے کھلے ماسٹر گدڑیں دے، اے چݨ چݨ پیتیاں کھا ویندن۔ عزتاں لٹ برباد کرن، ہتھوں فیساں نال کماوے۔ ہائے ہائے ہائے، نال فیساں کماوے۔ مسلماناں، کیا ہی کمال ہے ساݙی۔ ہائے ہائے، بہت خوب۔ رب دا رسول آہدا ہوسی، میں سارے رسولیں توں ودھ ہاں۔ بے شک، بے شک۔ سارے امتیں توں ودھ۔ سارے امتیں توں ودھ۔ تساں جو کیتی ہے میرے نال۔ ہائے ہائے۔ اللہ اکبر۔ موسیٰ کلیم دے امتی۔ سبحان اللہ۔ ٻال ڄمدے کوہیں دا ٻیٹھے فرعون۔ ہلے نہیں۔ فرعون کوں منیا نہیں۔ منیا نہیں۔ تے توں ہائے ہائے ہائے۔ 40,000 تنخواہ ہے۔ ہاں ہاں۔ تے دھی کوہیندا پچا ہے۔ پچا ہے۔ پر ظالما، او تے پتر کوہیندا ٻیٹھے، باطل کوں نہیں منیندا۔ موسیٰ دا امتی۔ سبحان اللہ۔ سید الانبیاء دا امتی۔ ظالما، او کیا موسیٰ کوں منہ ݙکھیسن جو بھئی میݙی امت اے ہے تے تیݙی۔ واہ، اللہ اکبر، اللہ۔ نہ مروں اساں اپݨے نبی کوں اتنی۔ اللہ اکبر، اللہ۔ اے ملا ہی، اے ماسٹر ہی۔ جے ݙو نہ ہوندے تے تیݙی تباہی نہ ہوندی۔ ہݨ ݙس ایمان نال آکھ، تیݙی تباہی اچ قرآن آہدا پئے کیوں نہیں رکیندے عالم درویش؟ ݙیہدے ٻیٹھن ہر برائی۔ ملا ݙیہدا ٻیٹھے ساریاں عورتاں ٻاہر ہن۔ کݙہیں ملا آکھے او مئی پردہ ہے؟ ہک ملا میکوں ݙکھا سوائے چشتیں دے۔ جیلے کوئی پردے غیرت دی ڳالھ تھیوے، فوراً بندے آہدن چشتی، میں کہ توں بے غیرت ہیں۔ کیا بات ہے۔ یعنی غیرت چشتی کرݨ، توں بے غیرت ہیں۔ صحیح فرمایا۔ میاں صاحبا، جے سوچ چاساں تے ڳالھیں دے ہن وچ ڈھڳ۔ قرآن یکا لاتے میں ہݨ تہاکوں کھول تے پڑھیندا ہوساں۔ تساں آکھسو بھئی اساں کنوں جانور ہی بہتر ہے۔ کیوں؟ کوئی جانور خدا دا نافرمان کائنی۔ میرے سامݨے قسم نال کتے کوں بندہ پالی ٻیٹھا، شکاری کتا۔ پوائنٹر سݙیندن اونکوں شکاری ٻٹیریاں والا۔ اونکوں کاوڑ جو آئی ہے، اوں کٹے اونکوں ٹھاہ تے، ولا آکھے اٹھی نکل، او ڳئے پیا۔ ولا تو تو کیتا، ولا ولیا پیریں ڈھائے پیا۔ میرے ہنجوں نکلن، اوں آکھیا کیوں؟ میں کہیا وے نامرادا، اے تے کتا ہے۔ اے کھلے کھادس، تو تو، ولا وی اے تیݙے پیریں ڈھٹھا پئے۔ توں ایندا مالک حقیقی نئیں، تیں نہیں بݨایا، توں ٹکر ݙیندیں، بݨاوݨ والا ٻیا ہے۔ اے تے کتے دا حال ہے۔ تے ساکوں آندی ہے حی علی الصلاۃ۔ اساں آہدے تاس دا پتہ تھیندے، ٹھا کھڑ تھیساں۔ موبائل تے چلاؤں۔ اللہ اکبر۔ رب دا سݙ آندے۔ ہائے، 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 ہائے۔ کتا تے مالک دے پیریں آ ڈھاوے تے اساں کتے ݙو لتیں آلے ٻیٹھوں۔ اللہ اکبر، اللہ۔ مسیت سنڄ پئی ہے۔ اللہ۔ جیویں ساݙے بریلوی، او نامراد آہدن، او اسلام آنو، ووٹ آنو۔ ہائے، ہائے۔ او بریلوی ہتھ رکھی کھڑا، او مسجد دے اتے۔ تے کھڑا آکھے مئی مسجد، نہ توں میݙے راہ، نہ میں تیݙے راہ۔ ہائے۔ میں کہیا نامراد، اے یار، او کون ہے؟ تاں میں کہیا او ترائے اکھیندے مشکیناں کوں بھی نہ توں میݙے راہ تے نہ۔ تے توں آہدا کھڑیں خدا دے گھر کوں جو۔ ہائے، ہائے۔ نہ توں میݙے راہ۔ ایمان نال آکھو، 75% بے نماز بریلیاں وچ، چور چکار ݙاکو بریلیاں وچ، تاش جوئے آلے بریلیاں وچ، ساری مݙی لاتی بریلوی تے شیعہ اچ کوٹی لاتی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ تے سݙیندے عاشق کھڑوں۔ عاشق۔ عاشق او ہا ظالما، جو والدہ قرآن جو آکھے، ݙو پاؤ تے انہاں دی خدمت کرو، انہاں کوں چھوڑ تے نہ ونڄو۔ اویس قرنی نبی دا وݙا عاشق۔ سبحان اللہ۔ نبی دی زیارت کرݨ نہیں آیا۔ نہیں۔ ہائے، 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 بہت خوب۔ حکم نبی دا، حکم کیویں چھوڑاں؟ کیویں چھوڑاں؟ اللہ اکبر۔ نبی دے حکم وچ صحابی اتھیں ڳئے کھڑن۔ ونڄ ایں کنوں دعا کراوا، میݙی امت بخشواوا، صحیح۔ ہائے، ہائے، واہ، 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 واہ۔ حکم دا پابند۔ حکم۔ واہ، واہ۔ جیڑھے ساݙے کول حکم کافر دا۔ ہائے، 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 اللہ۔ تے بھلا توں آہدیں میں مسلمان ہاں، مسلمان ایویں ہوندن۔ ایویں ہوندن، ہائے، ہائے۔ جیویں اساں دے۔ استغفراللہ۔ نہ ساݙے کول پردہ، نہ حیا، نہ ایمان، نہ غیرت، نہ کفر مخالفت۔ رب فرمیندے، مومن کوں ہو نہیں سڳدا، او کافر کوں دوست بݨاوے۔ دوست۔ اے قرآن ہے۔ بے شک۔ ملاں لکائی ٻیٹھے۔ بے شک۔ بدلائی ٻیٹھے، چھپائی ٻیٹھے، ویچی ٻیٹھے۔ ملاں میݙے سامݨے ٻلہا۔ ہاں۔ جیڑھے اݙاریاں مریندے نے، اے یزیدی فلان یا ایوں ساݙے تے فتوی۔ کیا بات ہے۔ سامݨے نہ گھن آ، پچھوں کڈھوں کیوں بھونکدیں، سامݨے آ۔ کیا بات ہے۔ پچھوں تے او چپاتا پوندے۔ جیڑھا او ہوندے کتا، او بھونک سامݨے آندے۔ ہاں۔ او وٹا، پتھر، لکڑ چا تے بچ ویندے۔ جی ہاں۔ تے چپاتے نوں بچ سڳدی؟ نہیں۔ اساں چپاتے نہ واسطے۔ چپاتے نہ۔ جے ݙوݙے دوں پٹی تے بھنا ویندا۔ یزیدی نامراد آ، کوئی ݙس تے سہی، چلو توں حسینی ہیں۔ ہاں۔ میں روڈ تے تھی کھڑا تے او ملاں ہک میکوں پیاسا ݙے یزیدی۔ میں روڈ تے آکھے، ہاں سئیں حاجی ݙے کیوں کھڑو؟ میں کہیا حسینی دی زیارت۔ حسینی دی زیارت۔ آکھے، او کیویں؟ میں کہیا جیڑھے چھوہر ماسٹر کوں ݙیندن پکے حسینی۔ پکے حسینی چھوڑی۔ تیݙی زیارت نہ کراں تے ٻیا وت کہیں دی۔ کیا بات ہے۔ بے شک۔ اے ملاں دی منج کٹی تے اے ساݙی منج کٹ۔ کٹ۔ بے شک، بے شک۔ اے ماسٹر تے ملاں جݙاں دے رلین، رلین۔ ساݙی منج کٹی۔ کٹی ڳئی۔ ماسٹر جو آکھے نچ، نچ۔ ایں آکھے ناچݨا ثواب ہے۔ ہائے، ہائے۔ اتے فتویٰ اتوں ہیندا کھڑے۔ دھی ساݙی کوں نچاوے تے بھاویں جو کجھ کرے، فتویٰ اتوں ٹھوکی کھڑے۔ اے سوئر کوں وی ڳل وچ فتویٰ پوا ݙیسی ہرݨ۔ ہاں، ہاں، ایویں، ایویں، ایویں۔ ملاں ایمان والا پوا سی ہرݨ۔ ہرݨ۔ کوئی برٹش تعلیم، کافر دی تعلیم کوں آہدا کھڑے اسلامی تعلیم تے سوئر کوں نہ آکھسی۔ آکھسی، آکھسی، بے شک۔ میݙے کول اے پروفیسر آکھے جی تساں تعلیم دے خلاف ہو۔ او کیوں؟ میں سوہݨے تعلیم دے خلاف؟ میں تے خدا کوں نہیں مندا، نبی کوں نہیں مندا، گوشت کوں آہدا نہ کھاؤ، کپڑے نہ پاؤ، ایویں سارا میں ڳݨدا ڳیا۔ ہوں آکھے، اوئے، اے یار عجیب، او آہدے ہن صرف تعلیم، توں تے تھجو ہر ڳالھوں فارغ ہیں۔ میں آکھیا، تیکوں ہݨ فارغ کرنا۔ ہݨ فارغ کرنا۔ ہاں، میں آکھیا، ہاں جی۔ میں آکھیا، پروفیسر صاحب، تساں کیتے ناں تعلیم دا۔ برش سݨیا وے، برش، اے جیڑھا کنجھیں دے رنگ کریندے۔ جی۔ کلینے دے مریندے۔ جی۔ جی۔ ݙاڑھی منیندے۔ جی۔ ہن برش ہن۔ جی۔ ہن ناں کیا ہے؟ برش۔ برش۔ تے جیڑھا لیٹرین رکھیندے۔ برش۔ یہی برش۔ جی۔ میں چاہیا مولوی صاحب، میں کہ ٹوتھ پیسٹ کرو۔ پروفیسر صاحب، ٹوتھ پیسٹ۔ یار، یہ کیا بدتمیزی ہے؟ میں کہ برش نہ ہووے تے ݙس۔ ایندا ناں کیا ہے؟ کہ برش۔ آکھے لیٹرین دا ہے۔ تے میں آکھیا برٹش والی تعلیم رسول والی تعلیم ہے، نامراد آ تے برش لیٹرین دا، وت ایہی برش ہے۔ ہائے، ہائے۔ اتھے آ ول وی آکھیا سارا کجھ کر۔ نہ ہووے برش تے ݙس میں۔ سبحان اللہ، بے شک، بہت خوب، کمال نکتہ ہے۔ کیا بات۔ آہدے ایں نہ سمجھ، میں آکھیا توں بندے دا پتر، توں سمجھیا۔ ہݨ خدا کوں نہ من، فرعون خدا بݨیا، آکھیا ہا، جھوٹے کوں نہ من۔ ہݨ میری تشریح سݨ۔ مرزا قادیانی نبی بݨے، منیندیں نبی؟ آکھے کو۔ ہݨ میں آکھیا پھردا نہیں۔ ہاں۔ مراد آ، کوئی کوڑا سچا دے نکھیڑ وچ ہر کوئی خدا دا۔ بے شک، بے شک، ہر شے کوڑی سچی۔ سارے کوں ہکو جا ہکو ݙتی پھرے۔ ہاں۔ نہ، نہ، انہاں دا نکھیڑا کر۔ نکھیڑا کر۔ اے مسجد وچ صف دے برش پیا پھردے، اوہی برش ہے۔ اوہی برش ہے۔ دیوار دے رنگ ݙیندے، اوہی برش ہے۔ مرشد مسجد دی دیوار کھڑا رنگیندے، اوہی برش ہے۔ برش ہے۔ لیٹرین لاتے مسجد دے، لیٹرین ہوندے نا؟ جی ہاں۔ جی۔ او لاتے، اوہی برش ہے۔ ہݨ ہن تے سارے برش۔ سارے۔ ہاں۔ بھلا کرو استعمال۔ ایویں، ایویں۔ جیویں دیوبندی میݙے کول آیا، آکھے، انا باسن میں، سئیں نبی وی مثل ساݙی برابر ہے اساں۔ میں آکھیا جناب، بالکل ٹھیک۔ آکھے ہݨ اے ݙس، ہم نام ہووݨ، ہم حقیقت، نام ہک ہووے تے بندہ شے ہک ہوندی؟ آکھے ہا۔ میں آکھیا اے ݙس، کتے دے ݙند ہن؟ آکھے ہا۔ تیݙے ہن؟ آکھے ہا۔ میں آکھیا برابر۔ کوئی ݙند ہی ݙند۔ ݙس نہ ہوون ݙند تے ݙس۔ آکھے ہن تے سہی، میں آکھیا ول برابر۔ برابر تیرے ݙند۔ ہݨ نکھڑے نی، آکھسیں کانا او ݙند ہن حرام کتے دے ہن، میں ظالم دا پترو، نکھیڑو۔ نکھیڑو۔ او نبی رسول رب دا محبوب۔ سبحان اللہ۔ بے شک۔ ہیں؟ چہرہ وجہ اللہ، زبان قال اللہ۔ سبحان اللہ۔ چہرہ نور۔ ہر شے توں اوندا، توں امتی ہیں، ہوندا کلمہ پڑھدی، ہوندے نال کیویں مل ڳئی، میں ظالم۔ بے شک، بے شک۔ کوئی حیا کر، نہ تے ول ایݙے مل، ہائے ہائے۔ او برش والا سودا ہے۔ بے شک، ایویں، ایویں۔ ہے نا سئیں؟ جی ہاں۔ بے شک۔ میں کہ کتے دا سر، تیݙا سر، تیݙا لتاں، اوندیاں لتاں، ساریاں مݙی برابر ہے۔ ہاں۔ آکھ۔ ہݨ کیویں آکھے؟ میں کہ تیݙا منہ، ہاں۔ تیݙی اپݨے جسم والا، جسم سارا برابر آکھ ݙکھا۔ تیݙے پیر ہن، منہ ہن، میں نہ تیݙے پیر تے منہ برابر ہن، چڑسیں؟ آکھے ہا۔ میں کیوں؟ وت اوہی بشر، اوہی بشر برابر۔ ہائے، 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 بہت، بہت۔ ایہ کیوں پیا چڑدیں؟ ایویں بزرگ نے فرمایا، مکھی ہے، ماکھی آلی شہد ݙیندی ہے۔ جی ہاں۔ اے ٻی گندگی تے ٻہندی ہے۔ گندگی۔ اے برابر نہیں آکھ۔ نہیں۔ بے شک۔ ݙوہیں مکھیاں۔ بے شک۔ او شہد ݙیندی ہے۔ ہاں۔ اے گندگی ݙیندی ہے۔ برابر کیویں آکھ؟ ہائے، ہائے، بہت خوب۔ ایویں انہیں فرمایا، ہرݨ ہے، ہک ہرݨ کستوری ݙیندے، لکھ روپے ماسا وکدے۔ جی۔ ہک ہرݨ پھینگڑیاں مریندے۔ انہیں فرمایا، کیویں برابر ہے؟ ہائے، ہائے۔ ظالما، کوئی شے برابر۔ کوئی شے۔ اے کتاب ہے رب دی۔ سبحان اللہ۔ سارے کتابیں دی سردار ہے۔ بے شک، بے شک۔ او آکھے انگریزی کتاب ہے، اے کتاب ہے، ݙوہیں برابر ہن، کافر تھیسیں کانا؟ بے شک، بے شک، بے شک۔ اے ہݨ ساݙے شامت اٹھی ودی ہے۔ تبلیغی جماعت سئیں آکھے اے ودن تے تبلیغ تے نماز تے فلان تے یان یوں کیتی ودن۔ جی ہاں۔ ولا نماز جنازے دے ہتھ۔ اے لوکیں کوں پاگل کیتی ودن۔ جی ہاں۔ ہر چٹکلا تہاکوں ݙسیندا۔ سبحان اللہ۔ لوکیں کوں سئیں، اے سئیں دعا حرام ہے جنازے دے۔ اللہ اکبر۔ دعا حرام۔ حرام۔ ہݨ میں آکھیا پہلے اے ݙس، توں ڄٹے نال نے بٹھا لیندا۔ اے ݙس جنازے دے بعد دعا کائیں؟ کتاباں تہاݙے چینداں، توں ساݙے وݙے لکھدے پن بریلوی مشرک۔ کتاباں میں لکھینداں، نہ ہوون تیݙے وݙے دیاں، میں مجرم۔ ہاں۔ بریلوی کیا ہن؟ مشرک۔ ہݨ اے ݙس، مشرک دی دعا تے جنازے بعد تے مشرک دا جنازہ پڑھ سڳیندے؟ ہائے، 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 ہائے۔ بہت خوب، بہت۔ کیا بات۔ مشرک دا دعا۔ فرض کفایہ دعا ہے تے سنت مستحب۔ ہݨ فرض کفایہ پڑھی کھڑی، مشرک دی دعا۔ دعا تے جھیڑا ہے۔ ٹانگے والے گھوڑے دی کڑی اڑی کیتی کھڑی۔ کیا بات۔ ہݨ شودا سالا سنی تھیا، ایویں ایہو۔ او پچھے ون، ہاں یار، ڳالھ ہے ثابت کائنی۔ میں کہیا سئیں، ہاں جی، جیڑھا مسجد پڑھائی کھڑے، اے کلینہ ثابت ہن صحابہ کنوں؟ آکھے کو۔ اے سنگ مرمر لئی کھڑے، اے ثابت ہے؟ آکھے کو۔ اے ٹوٹیاں مسجد اچ ہن؟ آکھے کو۔ لیٹریناں؟ ثابت کائنا۔ صحابی اخبار پڑھدے ہن؟ کو۔ سکول پڑھدے ہن؟ کو۔ اے میں آکھے ساریاں مجھاں، بوتل، سیون اپ، گڑا کے صحابی پیتا؟ آکھے کو۔ نامرادا توں تے چل ڳئی صحابہ دے پچھوں، اے تے مڈی یکی یہودی دی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ جنازے تے اڑی کیتی کھڑی، ایݙو پیتی۔ ہائے، ہائے، بہت۔ برگر آوے تے سوار ہے تے بھاویں جہیں بلا ہے، اڄ کل ہݨ آئی ودی ہے مڈی۔ اے ککڑیں او فارم والا دا پیا مردن جیڑھے چا ونڄدے، جیڑھا اے شوارما پی۔ شوارما۔ اڳے یکے چا ویندے نامراد۔ کھڑے ٻڑکیندن تے تہاکوں کھڑے پلیندن، چا اساں کوں ویندن فارم والا۔ موئی مرغی۔ کیڑھی کیڑھی چیز تے بندہ رووے تے پٹے ایں قوم دے اتے۔ حرام کھا کھا تے کاکا ساݙا ضمیر مر ڳیا۔ بے شک، بے شک۔ انگریز آہدا پیا میں حرام تے نشہ تے زہر تے ہر مسلمان کوں کھوا ݙتی۔ ہݨ ایہو سب ایہو ہے نامراد ڈالڈا ہے۔ ہݨ ڈالڈا اے صابݨ جیندا بݨدے، اے مواد ڈالڈے اچ وی ہوندے، میں تہاکوں ثابت کر ݙتا۔ اے ڈالڈے اچ وی ہوندے، ایہو صابݨ والا مواد۔ ایویں۔ پیتی ویندے۔ جو اے پلیت آندراں ڈھانڈیں جو چرٻیاں ساریاں کڈھ تے کیمیکل سٹیندن، او ڈالڈا گھیو بݨ ویندا۔ بناسپتی سہی۔ پیتی ویندے۔ کھادی ویندے نا۔ کوئی حلال چیز چا ڳال۔ چینی دے ونڄ کھڑو، نال ساݙے مل لڳی ہے، چونا آیا پئے، تیزاب آیا پئے، کیمیکل آئے پئن، جرمیاں ہینجاں آئے پئن، کیمیکل دیاں۔ پچھدے ڳئے سے بھئی اے کہیں بلا ہے؟ اوں آکھیا چونا ہے۔ اے کیا ہے؟ اے تیزاب ہے۔ اے کیا ہے؟ اے کھاد ہے، اے فلانی شے ہے، ایویں، اے کیمیکل ہے۔ اساں آکھیا ہاں، اے سارا کیندے اچ پوندا؟ آکھیا چینی اچ۔ ہݨ ݙسو، چینی جیڑھے کھاندے پیو، اوݙوں شوگر دا علاج ودا تھیندے، اوݙوں شوگر مل ودی منگیندی۔ شوگر مل ساکوں ݙیوائے ہے۔ ہݨ عقل ہے۔ یہودی نے ساݙی مت مار رکھی ہے کاکا، نہ ساݙی تعلیم ہے، نہ قانون ہے، نہ تہذیب ہے، نہ حلال ہے، نہ حرام ہے، کوئی شے کائنی۔ پیتی ویندوں جیڑھی مڈی ہے، پیتی ویندوں۔ اے ہݨ جیڑھے برگر کھاندو۔ جی ہاں۔ اے کیا ہے؟ تے سور دا گوشت ہی وچ ہوندا۔ اللہ۔ ٻاہروں آندن اے، اے سی امپورٹڈ چیز ہے، ٻاہروں آئی ہے۔ اے پیک چیز ہے جی۔ ہݨ شراب ہی پیک ہے تے اے مسوار وی پیک۔ پیتی ویندوں مڈی کوں ݙیدھوں۔ حلال حرام دی تمیز نہیں رہ ڳئی میرا لالا۔ جی ہاں۔ ایمان کفر دی تمیز کائنی، غیرت بے غیرتی دی تمیز کائنی۔ ایمان نال آکھو، کافر کافر دی عزت نہیں لٹیندا۔ اساں بچائی کھڑوں ایمان نال۔ او ہک ٻئے دی عزت بچائی کھڑوں۔ مال، اے ہݨ سور دے ٻچے، اے روڈ دے اتے، او میں تے رکھی ودا سور پلازہ، او سݙیندن ٹول پلازہ۔ ٹول ہوندے جیڑھا او خراج دا لیندن تے اے جیڑھا موٹا لوہا لحظے دے بعد کئی شے کائنی۔ ہاں، ٹول۔ تہاکوں ٹول لڳدا پئے، جتھاں سڑک بݨدی ہے، اتھاں ٹول پلازہ۔ آکھے ملک آزاد ہے تے خوش تھیوو تے پاک ہے۔ تے نامرادو ساکوں رستے توں تاں لنگھݨ نہیں وے ݙیندے، پٹ گھندو کتے، آکھے ٹول پلازہ۔ کہیں بلا ٹول پلازہ، آکھے ٹول پلازہ۔ اساں کݙہیں نہیں پچھا، بس ٹول پلازہ کہیں بلا ہے۔ کیا بلا؟ اوݙوں آہدو پاک ملک ہے، تساں آزاد ہو، تے بے ایمانو رستے توں لنگھݨ نہیں وے ݙیندے۔ لنگھݨ نہیں ݙیندے۔ اساں او ایہو آہدا کاکا، اے گݙا ہے جیڑھا گݙا، اے بے وقوف جانور ہے۔ جی۔ گݙا دے وزن زیادہ رکھو، ٻہہ۔ جی۔ تساں ݙٹھا ہوسی، جی۔ وزن زیادہ رکھو تاں ٻہہ ویندے۔ ٻہہ۔ بھلا او آہدا بھئی سوار ہے جیڑھا بے غیرت۔ اینکوں جیلے گولی مارو، کتا چھوڑو، اے چھتا تھی۔ بندوق دیاں نلیاں چیت سٹیندے، شکاری کپ سٹیندے، کتے کپے اساں ݙٹھے۔ اے چھتا تھی ویندے، جیلے اونکوں جان دی تکلیف۔ او آہدا یار پاکستانی تساں کہیں بلا ہو جو بھئی گݙا وزن آوے، تہاݙے اتے جتی سود، ٹیکس، مالی جرمانہ، سور پلازہ، تساں کݙاہیں نہیں چیل نہیں وئی، میں آکھ۔ میں آکھیا چیل تے تک۔ اساں نہیں جیل نہیں ویندے۔ سوہر لڑ پوندے جان دی تکلیف تے، اساں کݙیں لڑے سے؟ ہتھوں الٹا جوان پیا آکھے، میں جو ڳیاں سئیں، پٹواری میݙی نہ پیا سݨدا ہا ڳالھ۔ میں جو ڳیاں، لکھ روپیہ چئی ڳیاں، ڳاٹے لت رکھ تے میں کہ میݙا کم کر چا۔ او نامراد آ، لکھ ہی ݙے، ڳاٹے لت ہی توں ݙے۔ لکھ روپیہ۔ میاں صاحب، عقل مکلا ڳئے ساݙے کول۔ ہݨ سچ جیڑھا آکھے، ساکوں نہیں مندا۔ کوڑ جیڑھا مارے۔ مارے او چنڳا۔ ہݨ انگریز چا آکھے، نبی آکھے چندر ݙو ٹوٹ، نسی منی۔ انگریز آکھے میں چندر ݙٹھی آں، او منی کھڑوں۔ کوڑے کوں منی کھڑوں، او سچے کوں نہیں منیندا، اساں کوڑے کوں منی کھڑوں۔ بہت۔ اے جتنی کوئی ساݙا زوال اے ایں امت دے، جیں ݙکھیندے کوئی شے نہیں نظردی، بھئی کوئی مسلمانی آلی کوئی شے بچائی پئی۔ قرآن دے رڑھیں تے ڳیا پئے۔ خدا دا ناں، اساں فرنیچر دے صوفے سیٹ تے ٻیٹھوں تے قرآن خدا رسول رڑھیں چ رلدا پئے۔ جیویں ہݨ حضور پاک آکھدا پیا۔ ہݨ اساں رڑھی تے ڳیسے، اساں آکھیا ساݙا ایمان ویندے۔ کہ خدا دا ناں اللہ اکبر وݙا ہے، رڑھی تے پئے، سونا پیا ہووے تاں چا آؤ۔ تے خدا دا ناں رڑھیے پئے۔ او اساں 400-500 بندہ گھن ڳیا، میں آکھیا رڑھی دے اتے سم تے لیٹڑی مارو، جیلے خدا دا ناں پئے اساں کہیں شے۔ ہائے، ہائے۔ اساں ودھے تے خدا دا ناں۔ اللہ اکبر، اللہ۔ لیٹڑیاں مار کاکا تے اتھوں خدا دا ناں چوݨا سے، چا آئے سے۔ اشتہار چا آئے سے، خدا رسول قرآن لکھے پئے۔ ہݨ اے تے حال تھیا کھڑے ساݙا۔ پیشاب دے عذاب بندے کوں تھیندے۔ قبر دا عذاب کتھوں تھیندے؟ پیشاب دے چھیٹے۔ صحابی کوں تھیا پیا۔ ہائے، ہائے۔ قانون او ہے خدا دا۔ تے اوہو قرآن خدا دا ناں ڳیا پئے پیشاب۔ اللہ۔ ہݨ جو فلڈ دا عذاب آئے تے لاشاں اساں ݙٹھن، حکومت نے اوݙوں جو اندھی درے اوݙوں چا ٹپا سٹن۔ ہاں، ایویں۔ ہݨ کماندیں وچ ایݙے اوݙے بزرگ آہدے ہن، کتے کھوسن تہاݙے لاشاں، جیویں خدا دا ناں رولے۔ ہائے، ہائے۔ ہݨ ویندوں بدبو ہے کماند لاشاں۔ ہائے، ہائے۔ او دفناوݨ والا۔ اللہ اکبر، اللہ۔ جیلے خدا دا ناں رولے سا، اساں نہیں رولݨا۔ اللہ اکبر، اللہ۔ ہک خط موبائل تے کوئی سٹے دا۔ ہائے، ہائے، بہت۔ سٹا سی۔ کوئی نہ، کوئی نہ۔ ڳالھ ہے خدا تے قرآن کیتے۔ ہائے، ہائے۔ ایندے عقل ہے ایندا۔ ہائے، ہائے۔ ایندے واسطے جیب ہے۔ جی۔ خانہ کعبہ، روضہ رسول اللہ رڑھ ڳئے تے بارہ سال پہلے مکھیا والا فیصلہ۔ ہر شے، جیلے خدا دا ناں آ ڳیا، اللہ اکبر۔ جی۔ کئی شے کوں اکبر نہیں آہدا، اللہ اکبر۔ اللہ۔ جیلے او ڳیا پئے پیشاب، ڳالھ تاں مک ڳئی۔ ہائے، ہائے، ہائے۔ ہندو دا، سکھیں دا، ہندو دا گردوارہ، عبادت خانے the photo ݙٹھی؟ ڳیا پیا ہوئے رڑھی تے؟ نہیں۔ کیݙا ڳیا پیا؟ صلاۃ سلام ہی پڑھدا کھڑے، روضے کوں رڑھی تے پڄی کھڑے، خدا دا ناں، رسول دا ناں کوں۔ کاکا یکا کھڑا تے ہے فراڈ بندہ، کیڑھی کیڑھی ڳالھ؟ بے شک، بے شک۔ جے سچ آہدوں تے اڳوں آنے کھڑے ہوندے ہیں۔ جی، ایویں، ایویں۔ تے ساکوں مندے کڈھے نے۔ سچ مندے تھی ڳئے۔ سچ مندے۔ ایں واسطے خدا تعالیٰ تہاکوں سب کوں عقل دی رتی چا ݙیوے۔ آمین۔ ایمان عقل ہک شے۔ جی۔ ایمان کانہی، جی۔ عقل۔ جی۔ کافریں کول سب رب سݙے، لا یعقلون، لا یشعرون، لا یفقہون۔ سمجھ کائنی، شعور کائنی، عقل کائنی، لا یعلمون، علم کائنی، اساں آہدوں نا علم ہنیں کول۔ ہائے، ہائے۔ اے سارا جو نظام تہاݙے اتے مسلط ہے، اے ہے یہودی دا۔ ہاں۔ یہودی کم کیتے، تہاݙی 100 سال پہلے تہاݙے ݙاݙے دی استری چا ڳئی ہے۔ ہاں۔ ہݨ تہاݙے گھر دا مݨ سونا چائی کھڑے بندہ۔ ہاں۔ او تہاکوں آہدے رووو وے، تہاݙے ݙاݙے دی استری چا ڳئی۔ ہݨ تساں ہی رووݨ پئے ونڄو۔ کمال ہے۔ بے شک، بہت۔ 1500 سال محرم دا اہل بیت دا افسوس تھیندا پئے۔ قرآن نالی اچ ڳیا پئے، جیڑھا قرآن حسین پڑھے سانگ تے او نالی اچ، اوندا افسوس۔ ہائے، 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 بہت خوب، بہت خوب، کمال نکتہ۔ کیا کاکا بندہ کیڑھی کیڑھی پٹھے۔ جے قرآن جیویں آکھے، قرآن پڑھسو، شرارت ابھرسی تے کفر۔ ہائے۔ سݨیا ہوئے نا؟ بے شک، بے شک، بے شک۔ ہݨ اساں اوہو انتظار کروں جو قرآن پڑھݨ، قرآن سچا ہے، آخر شرارت ابھرݨی تے ہے۔ ہائے ہائے، بے شک۔ کفر ابھرݨا تے ہے۔ بے شک۔ حضور ہک پیر ہے اتھاں کے، او تقریر پہلے تھئی ہے، اوندے وچ ٻیٹھا ہئی تے بعد وچ آہدے، اے جیڑھیاں آیاتاں سݨا ڳئے نا، اے ہن کافریں دے دور دیاں تے پراݨیاں آیاتاں، اے ساݙے واسطے کائنی، اے جیڑھے چشتی سݨوا ڳئے۔ ایندے تے تھوڑا حضور اعتراض دا جواب عنایت فرما چھوڑو۔ ݙیکھو، ہݨ ہوسی وے شودا جاہل۔ جاہل۔ آیا کھڑے، آیت آئی کھڑی ہے، ݙیکھو، ومن لم یحکم بما انزل اللہ۔ ایندے وچ جیڑھا کوئی، اے تخصیص نی، قید نی، اے مطلق حکم ہے۔ اچھا، توں او کافر ہن، تیکوں کیویں، تیݙا رسول تاں آکھی ویندے، سویرے مومن، شام کوں کافر۔ بہت ہو، سبحان اللہ۔ قرآن تیݙا آکھی ویندے، بھئی او آہدن رسول اللہ دے سامݨے ایمان آندے سے، او کافریں واسطے ہا۔ ہائے ہائے۔ وقد دخلوا بال، او آہدن قالوا آمنا، اساں ایمان گھن آئے سے۔ قرآن پیا آہدے وقد دخلوا بالکفر وهم قد خرجوا به، آئے کافر ہن، ویندے کہیں کوں، کلمے پڑھݨ والے مومن کوں آہدے پن یا کافریں کیتے۔ کلمہ پڑھیا۔ جاہل جئیں کوں کئی شے بہت خوب، بہت خوب۔ اوندے اتے چا رکھو کاکا، آکھ میاں، استنجے دا قسماں ݙس، میݙے کول پھس ڳئے۔ آکھے تساں، میں آکھے نو قسماں۔ توں ہک بیان کر، اٹھ میں بیان کر۔ آوے ہا تاں ہوئی کرے۔ بھلا میں آکھے چلو کلمہ سݨا پہلیاں، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ او میں قہر پوی شرک دی۔ بے ایمان تھیا ٻیٹھیں۔ آکھے کیویں؟ میں آکھے اوتری دا لا جیڑھا ہے پہلے نفی دا ہے، لا الہ ہے نفی دا۔ ہک تاکید، ان ربی لغفور رحیم۔ میݙا رب بے شک غفور الرحیم، مہربان ہے۔ اے لا ہے تاکید۔ بے شک۔ ݙوجھا نفی دا، لا الہ، نہیں کوئی عبادت۔ بے شک۔ انک لا تخلف المیعاد، او وعدہ خلاف نہیں کرݨا۔ بے شک۔ اے لا ہے نفی دا۔ بے شک۔ ہݨ جیلے آکھسو انک لا تخلف المیعاد، انہاں معنی بݨسی خدا وعدہ خلاف کافر۔ ہاں۔ ہݨ کلمہ لا الہ، او پٹ پوی، اے تاں لا ہیندا ہے، تاکیدی پڑھیا ٻیٹھیں، اے تاں ہتھوں آہدا پئے ٻیا خدا ہے۔ بہت۔ تاں کرݨی نفی، لا الہ بے شک۔ الا اللہ، پھر اڳوں محمد رسول اللہ۔ بے شک۔ ہا ہے اڳوں۔ ہا ہے۔ ہا پی ڳئی۔ ہاں۔ ہا حذف کر ڳئی، قہر پوی۔ او تاں رسول اللہ یعنی رسول کائنی۔ ہائے، ہائے، ہائے۔ توحید ڳئی، رسالت ڳئی، تاں اترا مسلمان کیویں تھی؟ ہائے، ہائے۔ اے تے ہن تہاݙے پیریں دے حال، کلمہ پہلے نہیں آندا۔ کیݙے مرے بندہ، کیݙے جاہل قوم وچ بندہ پھس ڳیا۔ ایں واسطے انہیں فرمایا، جیڑھا کلمہ مینوں پیر پڑھائیں، تد سہاڳن ہوئی۔ بے شک، بے شک۔ ہاں، ایویں نہیں جیڑھا ہر بندہ آپ کلمہ پڑھے، ان کو پتہ ہی نہیں کلمہ کیا ہے۔ بے شک، بہت ہو، بہت ہو۔ ولم تؤمن قلوبهم۔ محبوبا، اے کافریں واسطے، انہیں دے دل مسلمان کائنی، یعنی ظاہری پڑھی کھڑے نا۔ بے شک۔ دل، اے کافریں کیتے آیت ہے۔ اللہ اکبر، بہت ہو، بہت ہو۔ فتح میں جلے منڈھوں میں تہاکوں آکھیاں، کلمہ جیڑھے تہاݙے پیر ودن، کلمہ میݙے اڳوں پڑھ ونڄن، کامیاب تھی ونڄن، میں وی انہیں کوں پیر چا مناں۔ گھن میݙے اڳوں، ہݨ تساں اساں نے ݙیو تے ٻیا کیا، او ہندی کلی ککڑ والے۔ او اندھا تے اوں آکھیا، ہاں سئیں میکوں دید ݙے، میں ککڑ ݙیکھاں۔ ککڑ، دید مل ڳئی، ککڑ ݙٹھا، ولا اندھا تھی ڳیا۔ جیویں دعا منگیوس، رب اونویں کیتا۔ او ہݨ جتھاں ملھݨ تھیوے، ݙاند، اٹھ، ہاتھی، اے ٻیو ہووے، ککڑ چا کاچھے بھڄ پوے۔ او آکھن سئیں فلانے دا ݙاند بازی جت ڳئے۔ ہیں سئیں میݙے ککڑ وانگوں آ۔ اوئے اوترا تیں ݙٹھا ککڑ، ݙاند ݙیکھے نہ سمجھے ککڑ۔ جیڑھے پیر کوں کلمہ۔ ہݨ قہر تے پئے ڳیا، بݨ تے ڳئی رسم پیری مریدی۔ اے رسم نہیں، اے رسم ہے ہݨ۔ ہیں جی، پیر مرید تھی ڳئے، ہݨ چھٹا۔ اوئے اوترا پیری مریدی دے الفاظ مڑی نے کون تساں سݨو آ کے میکوں مرید تھیوݨ دے الفاظ ݙسو۔ ہݨ تہاکوں ݙسݨ لڳے۔ کلمہ شریف پڑھو، شہادت طیبہ، کلمہ طیبہ۔ اوں دے بعد لا الہ الا اللہ، کلمہ شریف۔ بے شک۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے۔ سبحان۔ یا محمد رسول اللہ، ہا موٹی۔ جی۔ اشہد، او پڑھدن اشہد۔ ہاں۔ شین نال الف، اصل ہے اشہد۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ بے شک۔ واشہد ان محمدا عبدہ، عین نال ہے ہمزہ پڑھ۔ بے شک۔ ورسولہ۔ بے شک۔ ایندے بعد ہݨ اونکوں آکھو بھئی میں آکھ بیعت کرتا ہوں تیری۔ اے الفاظ ہن، اس بات پر نہ بے فرمانی کروں گا خدا رسول کی، شرع شریف کی۔ ہائے ہائے۔ نہ بے فرمانی کروں گا۔ ہݨ او تے آہدے میں مرید تھیا وینداں، ہݨ میݙے ݙاوݨ نکل ڳئے۔ ہائے ہائے ہائے۔ خدا رسول شرع شریف کی جتنی طاقت رکھ سکوں گا، او لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ جتنی طاقت میں رکھساں، میں نافرمانی نہ کائنا کراں۔ اڳوں نہ بے فرمانی کریساں تیری وچ معروف تے۔ ہݨ پیر دا نیکی دا حکم، خدا رسول دا جیڑھا حکم ہووے، او منݨے۔ پیر دا حکم نیکی دا منݨے، برائی دا نہیں منݨا۔ بے شک، بے شک، بے شک۔ پیر دی چاہ اچ مکھی ڳئی پیا کہ ساݙا پیر چاہ اچ مکھی لئی ٻیٹھا۔ توں ہی پکڑ توڑنے۔ او سی رسم ہے، کوئی پتہ کائنی پیر کیوں دھریندے، مرید کیا ہوندے، پیر کیا ہوندے، تھئی تے جاہل قوم دی۔ جی ہاں، جی ہاں۔ جیویں ودی ہے، جی ہاں، ڈھانڈ نکلی، رسا کٹ گھدا تے ودا چل۔ جی ہاں۔ اے پیری مریدی دا لوکاں کوں پتہ ہی کائنی۔ پتہ ہی کائنی۔ پیری مریدی ایہ ہے کہ او پابند تھی وے۔ ہائے ہائے۔ خدا رسول دا نہ بے فرمانی کریساں خدا رسول۔ او تو وعدہ پیا کرنا، عہد پیا ݙینا۔ جی ہاں۔ جتنی طاقت رکھسوں۔ تے او آکھے مرید تھی ڳیا، گھنسی ہݨ تیری۔ آزاد تھی ڳیا۔ آزاد نہیں مریں، بیعت دا مطلب ہے بیع تھی ونڄݨا، وک ونڄݨا، مل جیویں وک ونڄے، وک۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات۔ اے ہے بیعت۔ اللہ۔ اے نہیں بیعت تھیندا ڳئے تے جیویں مرضی آوے، کم چھئی۔ اللہ۔ اے ول اڄ کل دی بیعت ای ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ولا پیر ہی اوہیں دے ٹکرے نے۔ ہݨ پیر بغیر دعوت دے نہیں ونڄ سڳدا مرید کول۔ اللہ۔ اے شریعت دا مسئلہ ہے۔ جے آکھیس میݙا مرید تھی، او لعین ہے، اوندا مرید نہ تھیوائے۔ اللہ اکبر۔ اے شرع، ہݨ شرع لوگ ڄاݨدے ہو تاں مخلوق کوں پتہ ہووے۔ ہائے، ہائے، ہائے۔ پیر بغیر دعوت دے نہیں ونڄ سڳدا، مرید ونڄ سڳدا۔ ہائے۔ پیر دا تاں پابندی ہے۔ کیوں اے ویسی پیر اڄ ہن دا ظالم، جیویں ہݨ حال ہی تاں اوہا بݨے، ہݨ یا پیریں کوں کتھاں اسمانیں تے، ہݨ کتھاں او ڄٹ ٻیٹھا بیان ݙیوے، ہݨ پیر ڈھیٹھ ہن نا۔ ایہا جو ہے جو ٻہوں گابی کھڑی تے اوں آکھیا یتیم آ جیڑھا کجھ اوں ہے نا میکوں ݙے چا۔ اوں گھیل دا ٹور رکھے۔ پچھوں آئے مرید، اوں آکھیا پیر جو ساݙا آوݨا، اوں آکھیا آیا ہے، تے پیا ویندا۔ تے اوں آکھیا اے کیا چھکی ویندے؟ اوں ہے گابی او چھکی۔ جیڑھی ہک ہئی ساݙی، ہک ہئی ساݙی۔ او چھکی۔ اوں تاں گلر کچ مارے پڄ ڳئے پچھوں۔ پیر سئیاں کھڑی، کھڑی، کھڑی پڄ ڳئے۔ پیر سئیں گلر کوں تاں لبھ لائی ونڄے۔ اوں آکھیا کیوں؟ اوں آکھیا منہ دا جیویں توں پکا ہیں، اے ہی پکا تھیسی۔ منگسی جیڑھے چھوڑے سی کل۔ کیا بات۔ سودا تاں اتھاں ڳیا۔ گلر نال۔ پیر فرشتے کنوں ودھ ہن، گلر کنوں ودھ۔ اللہ اکبر، اللہ۔ عقل علم دا سارا سودا ہے، جیڑھا جاہل اے باب ٻدھ کھڑے نے، سر جاہلاں بر سر دار به، کہ جاہل بخواری گرفتار۔ ہائے ہائے۔ سر جاہل دا سولی تے ٹنگیا اونکوں نہ کھلائے، ایویں لٹکیا کھڑا رہے۔ جے کھلیا تاں کہیں دا ایمان دا تختہ دھوتی۔ اللہ اکبر۔ نانگ تیݙی جان چا گھنسی، اے ایمان چا گھنسی۔ اللہ اکبر، اللہ۔ کیا بات۔ تے جاہل گریزندہ چوں تیر باش، نیا میختہ چوں شکر شیر۔ سبحان اللہ۔ او جاہل کنوں ہیویں نسی جیویں کاں تیر کمان کنوں ویندے۔ اوئے۔ ہائے ہائے۔ اوندے نال کھیر کھنڈ نہ بݨی۔ جاہل جݙاں منہ چوں ڳالھ کڈھیسا ایمان کھا ویسا۔ اوئے۔ جیڑھا جاہل کوں کیا پتہ میں کیا پیا لینداں۔ کیا پیا۔ اللہ اکبر۔ ایویں تے نہیں رکھیا ڳیا ابو کافر، ابو مشرک، زانیاں دا پیو کو، ابو جاہل کوئی اینجھی بلا تے ہے۔ نبی دا جیڑھا دشمن ہے، اوندا ناں رکھیا ڳیا ابو جاہل۔ ہائے ہائے۔ اڄ کل لوگاں ڳالھ کرو، میں تے جاہل ہاں۔ میں تے جاہل۔ او سارے علاقے دی واقعہ ہے۔ او مولوی کچھا پا تے دھندا کھڑا گھر اچ تے بھرا ہن ݙو اݨ پڑھ۔ تے او چوتا ٻدھ تے لڑدے پئے۔ ہݨ ہک بھرا چوتا جو پکڑے نا، او ترٹ پئے۔ او تھی ڳئے ننگے۔ مولوی کوں سختی ٻدھے، او نامرادو، او چوتا اچ تروڑی کھڑو۔ اونکوں پکڑ تے ڈھاہ گھتے نے، کٹے نے، ہمسائے سارے ہن دید آلے، ایݙے اوݙے بھڄ نہ کہیں دا۔ انہیں آکھیا، ݙیکھ سئیں کچھا پاتی، ہݨ او ݙوہیں ننگے کھڑن۔ اے سئیں کچھا پئی کھڑے، ݙیکھ گھر دھندا کھڑے، ماء بھیݨ دے۔ مولوی آکھے، اوئے نامرادو، او ننگے تھئے کھڑے، میݙا کچھا پیا ڳݨیندے۔ آکھے، او تاں اݨ پڑھ ہن۔ اچھا، اوں آکھے، اݨ پڑھ ماء بھیݨ دے کوں ننگا تھی، یار لاڈھے وے تساں۔ تاکا آ تے پتو سے اݨ پڑھ۔ جیڑھی منڈی آوے، دنیا ہو ڳیا۔ اساں اݨ پڑھ ہاں۔ اݨ پڑھ ہے۔ اݨ پڑھ، ریڑھی دے مائیں والا کنوں چا گھدے۔ اݨ پڑھ دا سی کیا ہیں جو؟ میں ٹھیک ہے، میں کنوں چاتے۔ آکھے، اے کیا؟ میں کہ میں اݨ پڑھ ہاں۔ او تیرا ہݨ دا باقی اݨ پڑھ دی۔ کیا بات۔ اوترا اݨ پڑھ ہوویں، اݨ ایمان نہ ہوویں۔ ہائے، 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 بے شک۔ ایمان منگ رہا۔ بے شک، سبحان اللہ۔ ولا احکام دا پابند تھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے ایمان کائنی تاں کئی شک۔ ہائے، ہائے، بہت۔ او شیطان والا کم۔ عبادتاں، زہد، سارے فرشتے استادیاں۔ لیکن چیندا اڄ تیں لعنت ودے۔ سبحان اللہ۔ شیطان دا جیڑھا کم ہے وے، او اے ہے نامراد دا۔ او ہمیشہ سڑسی جہنم۔ او ضد تے حسد آدم نال پئی رہسی۔ ہݨ شیطانی جیڑھا بندہ ہوندے، نقصان آپ کوں پچیسی تے ضد ٻئے نال مریسی۔ ہݨ شیطان جہنم وچ سڑسی آپ، آدم ٻیٹھے ہوسن بہشت وچ، او آکھسی میں ہیندے نال ضد ماری پئی۔ ہݨ جیویں ساݙا شیعاں دا ٹولا ودے، یزید کوں بدلہ پیا گھنیندے، پنجی آپ کوں ویندن۔ دوڑ آ، دوڑ۔ او کیا ہے کہ یزید کوں بدلہ پئی۔ اے اوترے جیڑھے شیطانی لوگ ہوندے نا سی، او ایویں شیطان دی گلی سڑسن آپ، ضد ݙوجھے نال ماری۔ ہائے، ہائے، ہائے۔ ہݨ اساں آہدوں برقع، چودیواری، دھی بھیݨ کوترا، ٻلھا، کتی، ٻکری، کھوتی ٻدھی کھڑی، دھی بھیݨ قابو۔ اے وݙا آ ڳئی چشتی۔ نواں واسطے ٹولا نکل آئے۔ اوئے اوترا نواں نی، نبی دے گھر والے کوں پردہ ہا، فرشتے کرن جان۔ بے شک، بے شک۔ ساݙے ٹولے کوں تھجو نواں جا پڑے۔ ہائے، ہائے، ہائے۔ اے کاکا سئیں، کوئی بندہ کیڑھی معاشرہ پورا ڳلیا لاتے۔ ہائے۔ ہوں، اوندے وچ اے کانہی جو میں چنڳار بݨ ٻیٹھاں، میں ٻڈے سارے پیسے۔ ہݨ اساں آہدوں وے او مرو ٻیڑی گھن آؤندے، ساکوں کڈھو، نکلوں۔ ہائے۔ ایں نہ ٻڈے جو ہیسے ٻڈے کھڑے رہوں، نہ، نہ میاں، او نکلوں۔ ہائے، بہت۔ بے شک۔ ساݙا مطالبہ ہے، او نکلوں۔ نکلوں۔ سبحان اللہ۔ او آہدے نہ، پکڑ تے ٹٻی ݙیو۔ ہیں پیٹا، توں ٻڈا کیوں؟ ہائے۔ اے کاکا ٹٻی والے ودن۔ جی ہاں۔ آہدے نی، جیڑھا ٻڈیاں کوں لت ݙیو، اڳے آہدن ہتھ ݙیو، ہݨ آہدن لت۔ لت ݙیو۔ معاشرہ ہی الٹ۔ الٹ۔ مولا تعالیٰ چل فرق۔ آمین، آمین۔ آمین۔ حضور دعا فرماؤ تے سارے۔ آمین۔ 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 آمین۔